نايزل عالم هي وزهابنا نتي عرفت ذهابنا هاللويا نتخمر قام እግዚአብሔር ይባረክ هاللويا نبرغ زأتونا نبسط كذاتونا يسوع كريستوس هاللويا هاللويا مسكين እግዚአብሔር አመስግኖ እግዚአብሔር ይመስገን ዝረፍት እዚ ንጎይታ ነመስግነሉ ረፍት هاللويا እዚ ዕድል እዚ ንጎይታ ነመስግነሉ هاللويا تردينا እግዚአብሔር ነመስግነው በዝረፍት እዚ እግዚአብሔር ይመስገን هاللويا نزي استسقل يسوع هاللويا نزي استسقل يسوع نزي منتاهم استسقل يسوع هاللويا نزي منتاهم استسقل هاللويا اتمستير عمله عبي نسو اتي بسقاء التقلص بمنفس تصدقه لمن اختي ترعي أب عذاب سسبكي أب علم تأمنه هاللويا ناب كبر دما زعرقه يسوع ود أملاك هاللويا نتي غاب سماي نام مدريز مسئ هاللويا كامر دما نام مقابر نام مسكال دما نام مقابر هاللويا يسوع ود أملاك نز أملاك زينا نمسكنو دلنا እግዚአብሔር يبارك هاللويا هاللويا نتي سماي مدريز ملخ يسوع ود أملاك هاللويا نتي مويتو زي ترفي عب سماي عب يمان عبو عندما سلين سلاهم زمان الدلو يسوع هاللويا نزع أملاك زي نمسكنو እግዚአብሔር يمسكن هاللويا بزرب دزي هاللويا هاللويا اسكي እግዚአብሔር አብይወትኩም ዝገበሮ እናዘከርኩም እግዚአብሔር يمسكن هاللويا አብይወትኩም ዝገበሮ ጎይታ አብይወትኩም ዝገበሮ هاللويا هاللويا مسخا من بار تسمامي عين الله مسخا من بار بهيل الله بلوك እግዚአብሔር يمسكن مس أملاك من بار طعمي حواتي هاللويا مسخا عبزي من باسي طعمي لو من قويتا مس أملاك من بار طعمي حواتي እግዚአብሔር يمسكن هاللويا عبيتو عرفت الله عبيتو هاللويا سلام الله እግዚአብሔር عبيتو بركة الله عبكل عبيتو كل الله እግዚአብሔር يمسكن هاللويا هاللويا بقويتا تحقوسو كل جزء تحقوسي بلا الله المسحب قدس كزارب كله هاللويا بقويتا تحقوسو كل جزء بقويتا تحقوسو كل جزء بقويتا الله يبالكم كل جزء بقويتا تحقوسو እግዚአብሔር هاللويا بأملاك محقوس على حواتي بأملاك محقوس على እግዚአብሔር يبارك هاللويا حنسان غلط زي كل جزء እግዚአብሔር يبارك هاللويا بأملاك زي تحقوس كاب متى تحقوس እግዚአብሔር يبارك هاللويا هاللويا تسمع من الله مسخا من بارس كبر وقت እግዚአብሔር يبارك هاللويا تما سمع من الله باهل إن الله مسخا من بار هاللويا نازل النير سحبكا تسمع من الله هاللويا سرق الله تسمع من الله بالوقت እግዚአብሔር يبارك هاللويا بقويتا تحقوسوا كل جزء تحقوسوا لكم الله في المسحب وتزارب كل هاللويا سكي بزرفت زي باهي بالكم እግዚአብሔር يبارك هاللويا بزرفت زي باهي بالكم نأملاك بمسكنكم بزرفت زي باهي بالكم هاللويا نأملاك ولد أملاك تريد أملاك مقامكم እግዚአብሔር يبارك هاللويا كل جزء هاللويا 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 ندي فتاوي خازغونه قويتا هاللويا ندي فتاوي خازغونه قويتا هاللويا ندي من انتهان هاللويا كبرو قديفون ام مدري بمنصا هاللويا ملك عبارياز وسنه خمسه بزغونه وكل نبرت ما خمسه بكون يسترغب قويتا هاللويا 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 عند وداج الله نسكبلون زغويتا እግዚአብሔር يبارك هاللويا عند وداج الله نبلون ز املاك زي ستر حيفتاو زلك ابز مدري هاللويا سبل مفوتي صبح طلعت داخلي هاللويا سبل متعمين صبح عليه جمال غير እግዚአብሔር يبارك نسوغن امون املاك እግዚአብሔር يمسكن هاللويا سي عند وداج الله بلو እግዚአብሔር يبارك هاللويا عند وداج الله لني يا موتلኝ ጽቡቅና ዝሙሬና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ አንድ ወዳጅ አለኛ ጽቡቅና ዝሙሬና መዝሙር እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ አንድ ወዳጅ አለኝ ለኔ የሞት ሃሌሉያ አንድ ወዳጅ
ሞተልኝ አንድ ወዳጅ አለኝ ለኔ የሞተልኝ አንድ ወዳጅ አለኝ ለኔ ሞተልኝ ቅጣቴ የተቀጣህልኝ አበሳዬ ከኔ ወሰድክልኝ ቅጣቴ የተቀጣህልኝ አበሳዬ ከኔ ወሰድክልኝ ጌታ ክርስቶስ ደቂምና ነመስግነካ ኣለና ጎይታ ዘላለማዊ እግዚአብሔር ኣምላኸይ ህላውነትካ ዘላለማዊ ኺዳን መንፈስ ወከፍና በዝረፍቲ ዝምሳና ስለ ዘለኻ ነመስግነካ ኣለና ጸጋኻ ምሕረትካ ፍቕርኻ በዚሕልና ናይ ሎማዓት ሰባት ስለ ዝገበርካና ከምዚና ኣብ ቅድሚኻ ኸነምልኸካ ኸነመስግነካ ጎይታ ዘድልየና ኣብ ቅድሚኻ ኸነቅርብ ባባኻ ድማ ፈውሲ መልሲ ረኺብና ኸንወፅእ ስለ ዝረዳኸና ነመስግነካ ኣለና ዝተረፈ ግዜና ሰዓታ ንስኻ ክትሓልፎ ንጽልይ ኣለና ኩሉ ንገብሮ ዘበለ ድማ ንዓኻ ዘኽብር ከም ትረዳእና ንጽልይ ነፍሲ ወከፍ በዚ መዓልቲ እዚ ዝርከበሉ ንጽልይ ኣለና ጎይታ እግዚአብሔር ኣምላኸይ ጎይታ ሰራዊት ኣቦ ሎማዓት ድማ ብናይ መጋቢነት ቃልካ ንህዝብኻ ክትራኸቦም እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣቦ ብሽም ኢየሱስ ብቓልካ ተፈዊሱ ክትወፅእ ንኩሉ ሰብ ክትረድኦ ብሽም ኢየሱስ ንጽልይ ኣለና ተረፈ ግዜና ንዓኻ ረኪብ ንህበካ
سمو يبارك هاليلويا ناتو كهانات كنكون هاليلويا نايبينو كنكون زحرينا እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ ዕልልታ ጭብጨባ ነዛ አምላክ እዚህ ሃሌሉያ ሃሌሉያ ሰይ كنملخو عينا هادقيمنا حج هاليلويا
عيبتك هادي بيتا سمكا يبارك هاليلويا بيتا يبارككم هاليلويا آمين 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 يا بير يبارك هاليلويا زي شجركم بفقر أملاك كابزلنا يحس كلاتنا نتسمو إذا أنا ما يسرق حد يا بير يبارك نزوجي تهزس كنبارك نبارك نمسك النوك يا بير يبارك هاليلويا زي ما بلسران حدن ما ألتات سألوتنا تانا يمود دأتا يتاسران حدن ما ألتي يا بير يبارك بزا ما ألت زي أدمه سلمنا يوزت لنا يخلو كم زرخبنا آميننا እግዚአብሔር ይባረክ نأملاك نمسكنو يناس كيدا وكم زرقهمو thank you نبالو نباركو اسكي سلا ገዛ እርዘይ ዝጸልኹ ስለዛ ማህበር እዚ አስጸልኹ አብ ቀድሜ ካዘፍሰስኩ ስለ ሀገርና ዝጸለናዮ እግዚአብሔር አቦ ስለዛ ከተማ ዚያን ስለዛ ሀገር ዚያን ዝጸለናዮ ዘበለ ሁሉ ወይታ ሃሌሉያ ስለ ኢትዮጵያ ዝጸለናዮ ስለ ትግራይ ዝጸለናዮ እግዚአብሔር አምላኽና ሰሚዓና ይኻ ሃሌሉያ ካብቲ ነሐስቦ ካብቲ ዝለመናካ ንላዕሊ እንብዛ የዚዝካ ትገብር ጎይታ ኸሙስ ለትገብር ነመስግነካሎና ነመስግነካሎና አንደበትኩም ክፈቱሞ ገዛ እርሱኹም እስኪ ሃሌሉያ ናይ ገዛ እርሱኹም መስዋዕት አቅርቡሉ እግዚአብሔር ይባረክ ድምጽኺ ክሰምዕ ዝፈቱን እሱ አሎ ኢየሱስ ጎይታዩ ሃሌሉያ ነመስግኖ እስኪ ንባርኮ ይሕዋተይ አንደበትና ይከፈት እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ቃል እግዚአብሔር ስለዝብል ንናይ ጉባኤ ድምቀት አይኮነን ግና እግዚአብሔር ምስጋናና ይፈቱ እግዚአብሔር ድምጽና ይፈቱ ኩል ሰዓት መስግኑን ይዝበላ አምላክ በሁሉ አመስግኑን ይዝበላ አምላክ ሃሌሉያ ጸሎትና ከምዝ ተሰምዐ እንደአመና ነአምላክ ነመስግኖ thank you lord ምስልፋሳት አይተዛረብና ምዝሰማ አምላክ ጸሎትና ምዝምልስ አምላክና ሃሌሉያ ተዘራሪብና እግዚአብሔር ይባረክ ንጸሎትና ንሱ አይነቆ አይድርበዮ ሃሌሉያ ተባረክ ተቀበልና ወይና ነመስግነና ሃሌሉያ ምስጋናና ይሁን እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክና ይሁን ጎይታ ይባርኩም ከፈሉ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይመስገን አብዘን ማልታት ዝረዳአና አብ ቅድሚው ክንከውን ጸጋ ዘብዛሐልና እግዚአብሔር ስሙ ይባረክ ኩሉ ኻቡዩ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ጂ ናብቲ መተንባህታታት ከሐልፍ እግዚአብሔር ይመስገን ዶም አልት ምናልባት ለመጀመሪያ ጊዜ አማእኸልና አጋይሽ ዝመጸንተሎና ሰላም ክንብል ክንላለ ደስ ይብለና እግዚአብሔር ይመስገን ይርኢኳ ይለኹን ሀራይ ሀፍተይ ብድድልኪ ሽምክን ካበይ ከም ዝመጻኽን ከብት ንገርና ፕሊስ አሜን ሀራይ አና ይሰማ አኽዋን ድገሙ ላይ ጽጌሬዳ ካበይ አብ ካምፓላ ሀራይ ጽጌሬዳ እንኳን ደሃን መጻኺ እግዚአብሔር ይመስገን ኩላትና እስኪን ጽጌሬዳ እንኳን ደሃን መጻኽን በላ ደግምና እግዚአብሔር ይባረክ እዚ ቤት አቦኺዩ ቤትኪ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባረክ አማእኸልና በምርካብኪ አዝዩ ደስ ይሉና እግዚአብሔር ይመስገን ንጽጌሬዳን ከመወንድማና አና ድማ መዘኻኸሪ ሰሙናዊ መደብና ከም ዘለዎ ይድቅጽል አብዘን ስራን ሓደን ማልታት ቁርብ ፍሊ ዝበለ ፕሮግራም ኢና ክንገብር ቀኒና ሕጂ ግን ናብቲ ንቡር ይምለሳሎ ማለት እዩ ሶኒ ሶሎስ ሐሙስ ንጽልዮ ካብ ሰዓት 8 ክሳብ 10 አብዙም
كمون دما روبو ناي ونجيل أقلقلوت الله أب ويكند دهراي كنقرأكم يزهلونا برنامج فليز بلا خونيو سلازي أبزن برنامجات كلاتكم الناتهم كتساتفوا دقيمة إنكارج كقبركم يدلك زيابير مسجد كنت أوم كنت لك أنينا هجد ما بقى دهراي ناب كلا أيقوننا نغيد نوسغلينا زيابير مسجد سلازي ناي هبرت صلوت دما أبزهنا حبيرنا قص زيابير ندلك زيابير مسجد أب قبر حواريات دلوا صلوتات كله تاريخهم دارجة كله كبالي كأل ناي هبرت صلوتيو بهبرت توم دك أمزامور توم ناي مجمرة كريستيانات قدوسان بهبرت كتصليهم ترغبوهم نا حبيرنا بحدا نجر كنسما ما أخلنا يحواتي دغون نجرال زيابير مسكن سلازي نسأل لك زيابير يبارك أربي قدام سنبت كونفرنس يزهلونا مبلا سرت سلست عامت أنفرسرينا نخبر له نايك زيابير أموننت نايك زيابير مهرت نايك زيابير تسقى ذكرنا نعملنا مسجنا له سلست مالتاتيو أرب قدام سنبت سلازي أبزن مالتات زين باستر ناهم كمون دما نبي مسجون كاب إدمنتن مسيوم كجلجلونا يوم شدوشته برنامجات يوم زهلونا أربي شدوشتن فرقان حنتي قدام ساعات 4 كمون دما ساعة شدوشتن فرقان كلته سنبت كم تقول لك زي هجن قبرو زلنا أب سلستين مدبات مالتيو تشعتا صرت حدا فرقان كمون دما ساعات حموشته أب زين تي كونفرنسنا كخوني مالتيو قرفلي دبلو سنبت حدا عينت ملغتي إنا أب سلستيو نقرب زنبرنا سلزي أبز كونفرنس جن حدا عينت دايكونا شدوشته برنامجات شدوشته استفلاليو مدبات يوم دهلو سلزي أبت تمسؤولو جزية رايدة يكونس أبت زي تمسؤولو جزيون كابيتكم كينكم نمكة تالسي مدب جبرو جزية بيري مسجن بزوج سب تمالي كقلتي فاندام لأتكم ممسح سئنا يقولون الله بزوج سب كمت النادلية ممسح أيكالن أبزانا يسنبت هجي أبزا كونفرنسون كموخي كون متان إذا نشدوش تبرنامجات نقولاتنا هانت الدليا توها بالناس لذي كابزا عربي ويقدام كلته ويسنبت دلو هذا بأكل مسئنا غن كافلسي كيف قدلنا يمالتيو تا ستاي تا مملئتنا بألاون كم يقطف قدلنا سلازي حانتي متى نغلو سب الدل كركب اندحر دايما لتخوينو روبو كم تقول لك زي دقبرو جزائي كلك قلنايو اندحر دايما لتخوينو حاموس قلا شو غنهبركمينا كالا اي سيرفيس دما كتوسخو متان مجمري اجن متان كل سب مليئاتني الدل يرخبكن النابله ابجزوز ترف زلو كل سب الدل كركب متان كابزن شدوشته تساتفون حاسبكم حنت ملؤ እግዚአብሔር ይመስገን ከምታ አብ ሓዳሪ ለይቲ ገርና ያዝነበርና በዙም ክንአቱ ኢና ምስቲ ኣብዝ ዝካየድ ድማ ኢንተራክት እንዳኾነ ክንከይድና ማለት እዩ እቶም ኣብዝ ዘገልግሉ ኣብቲ ዙም እንደራለና እንተ ኮይና ክሪኡናዮም ከገልግሉናው ንኽእሉ ማለት እዩ ስለዚህ ሁላትኩም ኢንከሬጅ ድገብረኩም ኣብታ ዩቲዩብ ጥራይ ወይ ፌስቡክ አቲኹም ጥራይ አይትራአዩ ኣብቲ ዙም እተው ቤተሰብና ነህና እቲ በአካል ምርኻብ ይዘ ይተኻለ እምበር ስለዚህ በተዘሎ ድማ ከንራኸብ ይዝግባአና ስለዚህ በሓደ ተራኺብና ኣብቲ ዙም ነት ፕሮግራም ንከታተሎ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይሁን እጂ ምስቲ ዘመን ቁርብ ኣብዚያ ክብለኩም ሆና ኸጽለ ግዜ ብዙ ይብለይ እቲ ከሙ ኮይኑሎምሽ ነታ ዘላ ኢና ክንጥቀመላ ደለና ስለዚህ ኢንከሬጅ ድገብረኩም ንኹላትኩም ሲ በተዘሎስ ንጠቀማ ዙም ይገለ ኖ ዙም ኮይኑሎ እግዚአብሔር ድማ ብኡን ከም ዝሐልፍ እዚ ናይ እምነት አመት ይምሽ በእምነት ብኡን እግዚአብሔር ከሐልፍ ዩ ከጥቀም ዩ ከትንክፈን ዩ ልናስ እቲ ነገር ንፍጠሮ ምህላውና ድማ ክንጠቀም ጥራ ይኮነን ቤተክርስቲያን ኮን መጽኸለና ሂዝናዮ ንመጽ ነገሩን አሉ ሂዝናዮ ንመጽ ጸጋሎ ስለዚህ ኩላትና ንሳተፍ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ዛ ካለይት ፕሮግራም በፌስቡክ በዩቲዩብ ተማሐላለፊያ ነውን ሼር ንግበሮ ግረ መንገድ ይክብለኩም ጀነረስ ንኹን ማለት ምንም አይተخفለና ያ አብታ ፌስቡክ ሼር ተገርኩማ you don't ምንም it doesn't cost you anything ንኻልኦት ክበጽሕ መታን ሼር ንግበር እዚኦም አህዋትና ይገብሩለው እዚ ክስታይምሽ ንኹሉ ክበጽሕ ናአና ክንግልገል ንኻልኦቱን ክንከውን መታን እግዚአብሔር ይመስገን ስለዚህ አቲናስ ሼር ንግበር ምናልባት ኣብ ዩቲዩብን ሰብስክራይብ ደይ ገበርኩም ወንተለኹም ግበሩ ካብታ ሓደ ጥቅምታት ከነግረኩም እጅናና 300 ገለን ከባቢ ዘለና ሓደ ሽህ ከባቢ ሰብስክራይበር እንተ ዝህልወና
እጂ ሶፍትዌር አለና ናብ ዩቲዩብ ነማxላልፈሉ ካብዝ ገለ ሲምፕሊስ ብዙ አክሰሳት እንደሃቡና ይምድኸዱ ካብ ሴልፎን ጋ ከማንሲ ላይቭ ከተማxላልፍ ይፍቀደልካ ስለዚህ ብዝበዝሕ መጠን ብዙ በረከት አለውሞ ሓደ ንገዛ ርስና ከም ዝበልኩ ሐላፊነት አለና ወንጌል ንምዝርጋህ ከሙ ንግበር ነት ንገብሮ ዘለናውን ጽቡቅ እዩ ዘሳልጥሞ ኢንከሬጅ ከገብረኩም በዚ እግረ መንገደይ ይደል እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ አሜን ዶት ብሊኹም ናይ ገሊኹም ፌስቡክ እንተ ዝረአይ ናይ ዚ ቸርች ምዃንኩም ሲ መፍለጥ ይብሉ ምንም ናይ ገርሲ ናይ ሰንበት ዝግበር መደብ ሓንት እኳ ሼር ገርኩም ላይ ትፈልጡን ይኹም ግበሩ ላባ ኢየሱስ ጎይታ ክብረና አምላኽና ይኹን ክንጸውም ክንጽልይና ቀኒና ምስተቃል አምላኽ ዝኸይድ ነገር ድማ ሎም ማልቲ ክንገብሪና ናይ ሎም ማልቲ ንህቦ ህያብና ዘበለ ሁሉ አብ ኢሳይያስ ምዕራፍ 58 ብዛዕባ ጾም ክዛረብ ከሎ ሓደ ዝብሎ ነገር አለ እቲ አነ ዝፈትዎ ጾምሲ ይብልሞ አብ ቁጥር 6 ክነጥሮይ ቁጥር 7 ሸኸመ ይብል ስለኩም እንጌራኻ ንጥሙይ ክትመቀል ነቶም ተሰዱ ድኻታት ናብ ቤትካ ከተእቱ ሩቅ እንተሪኢኻ ክትከድኖ ካብ ስጋኻውን ከይትሕባእዶ አይኮነን ይብል ስለዚህ ሎም ማልቲ እንህቦ ዘበለ ሁሉ በዛ ማልት እዚያ ቡልቅና አብዘን ማልታት ክንገብር ጸኒህና ክንከውን ንኽሊና ሎም ግን ብሕብረት ከም ቤተ ክርስቲያን አማ አኸልና ንዘለው ሲንግል ማምስ ንዝሽገሩ ነዚኦም ኩሎም የሕዋትና ንዝክረሉ ነማቅለሉ ማልት እዩ ስለዚህ ሎም ማልቲ ክትህቡን ተዳሊኹም ዘይመጻኹም ሰባት እጅደይ ዴቢት ክሬዲት ካርድ አሉ ረሲኤያ ይባሃል ነው ኢንከሬጅ ከገብረኩም ይፈቱ እግዚአብሔር ይመስገን ሽሕዲው 100 ዲው 10 ቅርሽ ዲው 1 ቅርሽ ዲው ኮታስ ግን ገለ ነገር ሲ እንታይ ንግበር መስለኩም ንሃብ ከም ተቃልድ ብለና ሹ እንታይ ብል መስለኩም እዚ ክትገብር ከለኻ እና ጾምካ ዝና ገበርካ ክትከይድ ከለኻ ዝኸውን ነጊሩና ኣሎ ቁጥር 8 ሽኡ ብርሃንካ ከም ወጋሕታ ኮይኑ ክወጽ ምህዋይካ ቀልጢፉ ክበቁል ጽድቅኻ ድማ ቀድሜኻ ኸይድዩ ክብር እግዚአብሔር ውን ደጀንካ ክኸውን ዘን ዝጾምናዮ ዝጸለናዮ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዘፍሰስናዮ ነገርሲ ሎም ድማ በዚ ጌርና እንታይ ንግበሮ መስለኩም ከም ትቃል ዝብለና ነጠናኽሮ ኢየሱስ ጎይታዩ ጎይታ ድማ ከም ቃሉ ክገብረልናዮ አሜን ዶ አሜን እግዚአብሔር ይመስገን ሎም ማልት ድማ ድራር ጎይታ ንወስደሉ ጊዜ እግዚአብሔር ይባረኽ እንተናይ መወዳእታ ቀድምና ኣብተናይ ድራር ጎይታ መኻደ መተንባህታ አይነ ዘላትኒ አብዚ ኤድመንተን ትራያል አብታ ቫይበርኳ ፖስት ጌሬ ያለሁ የህዋትና ማይክን ኤደንን ሓንትሽ ኮንቪኒየንት ስቶር ከፊቶም አለው ስለዚህ ሕጂ ገለሰብ ካብ ማእኸልና ሓደ ነገር ክገብር ከሎ ተቀዳመይቲ የህዋቱን ክንከቦ ብዘለና ነገር ኣብ ጎኑ ክንከውን ድግባአና ንህና ኢና ስለዚህ ካብዚ አሎሚ ጀሚርና ንመረቀሎ መስኪ እዚ አምስት ተወደአት ታድራሻ ባላትኩም 5 minutes ያ ካብዛ ቸርችና ድማ ጎረቤቶም ጌሮማ ስለዚህ በአ ንህለፍ ንባርኮም ንጸልየሎም እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይሁን ህራይ እግዚአብሔር ይመስገን ሕጂ ድራር ጎይታ ንወስደሉ ጊዜ ኣብ ዘጸአት ምዕራፍ 12 ፈርዖን ንህዝብ እስራኤል አይገድፍኔ አይለቅቅኔ አይሓድገኩምኔ መስበለ ብዙ ነገራት እዩ ዝብሎም ዝነበረ ንበዓል ሙሴ ካብ ተዛረቦም ዘረባ ሓደስ እቲ ትብሉን ዘለኹም ልቀቅ ድብለና አምላኽሲ መን እዩ who is he after all አነ ሓደ አምላኽ ኢሉ ኢለስ ክለቅቅ እሱ ብዙ አማልክቱ ያዝፈልጥ እግዚአብሔር ግን ከመጌሩ አሪው መስለኩ ትናይ መወዳእታ ተአምራት ዝኾነ ከምዚዩ ኣብ ዘጸአት 12 እግዚአብሔር ንሙሴ ተዛረቦ ይብለና በዛ ምሸት እዚኣ ንሁሎም ደቅ እስራኤል ንገሮ ንጹህ ገንሸል ካብ ጤል ወይ ካብ በጊ ይውሰዱሞ ኩላቶም አበቤቶም ነዚ ገንሸል እንታይ ይግበሩ ይህረዱ ነቲ ደም ድማ ኣብ ትልዳት ይልከይዎ ተባሂሉ ከማ ድማ ገይሮም ደቅ እስራኤል ዳራይ በታ ለይትቲአ እቲ መልአኽ መጽዩ ደም ኣብ ትልዳት ዘይራአየሉ ገዛ ዘበለ ሁሉና አተወ በኽሩቀት ይሉ መንዩ ዝበሎ ፈርዖን መን ምዃኑ አሪው ብገንሸል ብደም بزي مسل من قدي هايلو غلو
كبيت فرعون كسا بيت مأسرتي زبل بغر زبل كله بتاليتتي أنا يجيب سميتو ناي مودعتا شو انتاي قبروا ليلو كيدو ليلو بك أوص إلو إزيا فاسيكا كويناتهم كل جزء أمت يبقلوه نيرو قويتانا يسوس كريستوس دما مسيو بتا فاسيكا درارا دالو ليلو مستهم دك أمزامر تدما درار كبلتا أكبا يبلنا شو زتصبيو بددلو زربا مسجمر قويتانا يسوس كريستوس إزي كم تفلتو أبوتاتنا كاب قبسي بزقر من قد بتأمرات وصيهم يوم نونا ذكرنا نبلا زبلوم يمسيلو قويتا جن كما يكونن يلو بدا ما قالتي أبدديلو أزيلو ناي حدش كدان دمي أزي سجايو أجري قمت ناي بلوي كدان كم تمسحف قدوس زبلنا تسألالوت ناي حدش كدان اتتككلنيا جرشل أنا يمسئله يسوع كريستوس قويتاي دما أبتلدات لغيوم مطرح يكونن بتامشتتي أنتي نايجنشل سجا بلي أمويهم ناوشتو يأتي أمويهم تمثالي نناون الجي كريستوس يسوع نابان أنت يجري مسلكم أتيولو محدريو ناتو محدري خوينا لنا نسو أبانا ينبرالو بمنفسو كزيابير أملاخ زتمسكنا يخون بتاليتتي أموس خوينات اللهم بتاليتتي أمملات بتاليتتي حرنت كوين اللهم لو مدما نحنا نزغن وسد كلنا نقويتا يسوس كريستوس موتون تنسعون تمسوعة كلنا ذكرنا اتعبانا كمت بمنفسو كحدر مسو كحبرنا زفت وقويتا نقولنا ذكرنا دما كنتصوم كنتصلينا غنينا مش هذا امنت كفت ارلنا غتساسا اكو مدلي زغن وسد كلنا اسرائيلاويان كسا زدغمو ماسرته غزي كو خما غيروم تاناي مودعتا كن اتا درار زبلولا تغنشل زتحردلو مالت كن مودعتو خوينو اب هيوتكم اب هيوتي بزح زشجرنا ነገር እንተሎ ሎሚ በእምነት ነው ሰዶ እዚያ ናይ መወዳታ ማልቱያ ብሬክ ስሩ ዝረخበላ ማልቲያ እተጣሃሲ ቀቅድማይ ከወጽዩ كتحس እግዚአብሔር አምላክ ሰባረኸ ይሁን ኩላትና ኸብዘለና የነተንስ እሞን ጎይታስክ እንዳባረኽናዮ እንዳመስገናዮ እግዚአብሔር ይባረክ ክንወሰድና እግዚአብሔር ይመስገን حادق سماي حادق مدري تنتقل ببترا قلقل تخمسونا يمدو سرنا እግዚአብሔር ይባረክ تبجي غايا نفسي مسكنك هاليلويا مسكنك أمسكنك بارخك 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 دمناي تقنشة هاليلويا دمناي تقنشة دمناي تقنشة دمناي تقنشة قمتي እግዚአብሔር አቦ ተዓገበ عنون بتبعات قدميو دويلة كسستي تتقري زقبر دميو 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 كغني هاليلويا دميو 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 أنا كابقويتا تقبلكو ويمو آخاتكمن زنقركو قويتانا يسوس بتا تتحزل الله ليتي إنجيرا الأله أمسكينو ورزمو وسدو بلقو إزي مانتخاتكم اتواحبه سقايو إزي نمذكرتاي
ግበርዎ በለ በታና ይላል ዘላ መኽፈታ ሞኽላትና እስከፈትና አመስግና በህብረት ክንወስድና ምልክት ክበኩ እግዚአብሔር አምላኽና ናቦናን በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ነመስግነካለና ስለና ስለዝተቆርሰ እዚ ስጋዚ አዚና ነኽብረካ ነመስግነካናለና ሎሚ ንምስጋርና ሎሚ ንምጥሓስና ሎሚ እግዚአብሔር አቦ ንሙፃና በእምነት እግዚአብሔር አምላኽና ነወስዶለና أبسك أمانم سبز ساعات زي حمام انتلو بسمبراتو هاويهم صحوف يمو بشم يسوع كريستوس فوسيغن ملكوت هاويت عنا بيسوع كريستوس سم يحلف كويتا نتعمراتك نهايلي بيسوع كريستوس سم نابهلونا غمليسنا نمعتاو نمسكر بيسوع كريستوس سم بأمنة نوسدو لنا كويتا يبارككم بأمنة صدوة Thank you, Lord. Thank you, Lord. ድራር ነታጽዋ አልዓለሞ ዛጽዋ እዚያ በደመይ ሐድሽ ኪዳንያ ብትሰቲዋ መጠን መዘከርታይ ግበርዎ በለ ማለት ዛንጌራን እዚያ ብትበልዋ ዛጽዋ እዚያውን ብትሰቲዋ መጠን ክሳዕ ጎይታ ዝመጽእ ሞቱ ትነግሩ ኢኹም ይብል እጆን ነዚያ ንኽፈታሞ አመስግና በህብረት ክንወስድና እግዚአብሔር ይመስገን አብቲ ኦንላይን ደለኹሙን يغريت أرسيكم سنة مسانا عند أوصلكم كم تخونوا تسفى إخزيابير بارخ ساعتكم من كفتمو إخزيابير مسكن بإمنة مسكن نخل وسدينا هاليلويا نايزل على مملك قدوس إخزيابير بقويتا بكريستوس يسوع سم دقيمنا نمسكن كلنا سلازي فسسلنا دم ودخا قويتنا يسوع كريستوس نخبرك كلنا بزدمزي مساخا خيدانا لنا سمكا يبارخ بزدمزي نابخا مئتاو كوينو لنا سمكا يبارخ هجون قويتا زقبر كالنا غلونا ذكرنا زيابير أملاخنا بإيسوس كريستوس سمنا هايلي نمتعاي نفوسي نغبري نمسكار بإيسوس كريستوس سم بإمنة دمكا نوسد اللونا أولى لنفس وكفنا እግዚአብሔር አቦ ናትካ ነገር በመንፈስካ ይለቀቅ እግዚአብሔር ይባርኩም በእምነቱ ሰድሞ ጌታ ይባረክ Kabana
من قفي دمو وسلخ دمو أنا يسوس دمو
እግዚአብሔር እሞም ኮይኑ ስለዘይ ተለወጠኪ ክዘለኺ ሓፍተይ ሃሌሉያ እግዚአብሔር ስለዘይ ተለወጠከ ከዘለኺ ሓወይ ሃሌሉያ ኣቱም ደቂ ያዕቆብ ኣነ ኣይተለወጥኩን እሞ ኣይጠፋኹምን ኢሉ ሃሌሉያ ኣነ ዘይልወጥ ኣምላኽ ኢሉ ሃሌሉያ ፍቕሩ ኣይልወጥ ምሕረቱ ኣይልወጥ ጸጉ ኣይልወጥ ጉስነቱ ኣይልወጥ ሃሌሉያ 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 نفس وقفنا نتزاربنا نتصلي منفس كما خلنا سلازلو نبارك كالنا زسمر منفس أما خلنا سلازلو نمسكنا كالنا أزقوا عسلة تقوت أزركايو يبارك كالو نفس وقف سبكا كم زاد ليو نسخة تحلف سلازلخا تمكل سلازلخا تكبر سلازلخا يمسكنا كالو كبره بكالو قال كي نسمع كلنا بارخنا أنا خزارب كالو خدم حق زني كبر خلونا عخايخون بالشم يسوس هاليلويا من العالم من العالم أمسكن عالم من العالم من العالم أمسكن عالم هاليلويا من العالم من
እግዚአብሔር ሰናይ አምላኽ እዩ አሜን ዶ ክብርና አቦና ይሁን እግዚአብሔር አምላኽ ፈትዩ ከምዚ ዝኾነ ጊዜ ድማ እንደገና ካብኡ ክንረክብ ጎይታ ከምዚ ዓይነት ጊዜ ስለ ዝሃበና ንኣምላኽ ስብሓት ይኹኖ እግዚአብሔር በዛን ዝሓለፋ 21 መዓልቲ ኣብ ቅድሚኡ ብጾምን ብጸሎትን ክንተግ እግዚአብሔር ከምዚ ዓይነት ማዕዲ ነዚ ማሕበር ስለ ዝሃበ ንኣምላኽ የመስግኖ በዚ 21 መዓልቲ ዝጸለናያ ድማ እግዚአብሔር ፍሉይ ነገር ኣብ ህይወት ነፍሲ ወከፍናን ኣብ ህይወት ማሕበርናን ገይሩሎ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ሎማ ዓንቲ ምሳኹም ኮይና ክማቐሎ ዝደሊ ቃል እግዚአብሔር ይመስገን ኣብ ዝሓለፈ ጊዜ ዕውት መንፈሳዊ ህይወት ዝብል ኢና ርኢና ዝሓለፈ ሰሙን ሎማ ዓንቲ ምሳኹም ዝካፈሎ ድማኒ ኣብቲ ዝለዓለ መንፈሳዊ ጽፍሒ ምንባር ወይ ድማ ኣብኡ ምምልላስ ዝብል እግዚአብሔር ይመስገን ኣሜን ዶ ክብርና ኣምላኽ ይኹን ኣብቲ ዝለዓለ መንፈሳዊ ብራኸ እግዚአብሔር ይመስገን ክርስትና ካብታ ጎይታ ዝተቐበልናላ መዓልቲ ጉዕዞ እዩ always ጉዕዞ እዩ በቃ ምኻድ always ጎይታ ድማ በወዱ ኢየሱስ ክርስቶስ ኣቢሉ ምድሓን ምስ ሃበና እግዚአብሔር ይመስገን ንወዱ ኢየሱስ ምስ ሃበና ንባዕሉ ንወዱ እኳ ዝሃበና ኢሉ ሮሜ 8 ምሽ ካልእ ምስ ጉዳ ደይውስኸና ምሽ ኢሎ ኦኬ ኣምላኽ ንወዱ ምስ ሃበና ምስ ኣድሓነና ናብታ መንግስቲ ወዱ ምስ እተወና እግዚአብሔር ይመስገን ካልእ ሁሉ እግዚአብሔር ይመስገን ዝበቐቐልና ነገር የለን ዘይሃበና ነገር የለን ዘይማቐለና ነገር የለን ወይ ድማ ከምዚ ባውንድሪስ ኣይገበረልናን ሰብ ክትቀርቦ ከለኻ መሓዛኻ ናትካ ዓርክኻ ክኸውን ከሎ የቕርበካ ግን ባውንድሪ ይገብረልካ ካብዚ ተሓልፍኒኻ ግን ዝብሎ ባውንድሪ ኣለዎ ኩሉ ሰብ ኣለዎ እዩ ሃገራት ምሕዝነት ገብራ ግን ባውንድሪ ኣለዎን ባውንድሪ ኩሉ ኣለዎ ኣምላኽ እቲ ምሳና ዝኣተዎ ኪዳን ግና ወይ እቲ ምሳና ዘለዎ ሕብረት ግና ባውንድሪ ዘይብሉ ይኽብርና ኣምላኽ ይኹን እቲ ዘለዎ ኩሉ ይሂብና ናብቲ ዘለዎ ኩሉ ክንበፅሕሲ ኩሉ ክፍታ ቢልዎ ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ዶ ክሰምዕ ኣይበቐቐልናን ንሱ ኣባና ኣትዩ ንሕና ኣብኡ ኣቲና ተኣታቲና ኢና ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እግዚአብሔር ይመስገን ክርስትናን ብዓረይ ኩሉ ጊዜ ካብ ደረጃ ናብ ደረጃ ናብቲ ኣምላኽ ኣብ ህይወትካ ዝሰርዓልካ ኣምላኽ ክትረኽቦ ዘለካ ዘበለ ብምሉእ ዘዳለዎ ነገር ካብ ቦታ ናብ ቦታ ካብ ስፍራ ናብ ስፍራ ካብ ለቨል ናብ ለቨል ካብ ጽፍሒ ናብ ጽፍሒ ካብ ደረጃ ናብ ደረጃ እናሰጎምካ እናተመጣጠርካ እናደየብካ ኢኻ ትኸይድ ኣሜን ክሰምዕ ኣምላኽ ዘይፈትዎ ነገር ትረአ ኣሎ ኣብ ሓደ ነገር ምዃን እዩ ኣምላኽ እዚኣ ኣይፈትዋን እዩ ፈጺሙ ኣይፈትዋን እዩ ኣብ ሓደ ቦታ ክትከውን ምንም ለውጥ ዘይብልካ ምንም ነገር ዘይብልካ ክትከውን ፈጺሙ ኣይብህጎን እግዚአብሔር ኣምላኽ ኩሉ ጊዜ ፕሮግረስ ክትገብር ክትዓቢ ክትድይብ ክትወፅእ ኣብቲ ዝለዓለ መንፈሳዊ ብራኸ ኣብኡ ክትኣትዩ ይባህጉ ኣሜን ዶ ክሰምዕ ንደቂ እስራኤል ካብ ግብፂ ምስ ኣውፅኦም ከምቲ ዓንቲ ወይ ፓስተር ሙሴ ዘንብበልና ዝነበረ ማለት እዩ ፋሲጋ ገይሩ እግዚአብሔር ኣምላኽ ብዝርጉሕ ቅልፅም እግዚአብሔር ንደቂ እስራኤል ካብ ግብፂ ምስ ኣውፅኦም ብመንፈስ ቅዱስ እናተመርሑ እግዚአብሔር ይመስገን ካብ ቦታ ናብ ቦታ ካብ ቦታ ናብ ቦታ እንዳኸዲኦም ናብቲ እግዚአብሔር ዝረኣየሎም እንዳኣተው ዝኸዱን ዝነበሩ ኣምላኽ ኩሉ ጊዜ ካብ ቦታ ናብ ቦታ ክወስደካ ከሎ ማለት እዩ ኣብኡ መንፈሳዊ ብፅሕና መንፈሳዊ ናይ ኣምላኽ ነገር እናፈለጥካን እናደየብካን ትኸደሉ ቦታ ብምኽሩ እንታይ እንዳገበርካ እዩ ዝኸይድ እንዳመርሐካ ገሊኡ ቦታ ንስጋኻ ስዊተብል ኣይኮነን ጥዑም ኣይኮነን ገሊኡ ቦታ ድማ ኣዝዩ ጥዑም ቦታ እዩ ንስጋኻ ክትከውነሉ ማለት እዩ ግን እዞም ኩሎም ተደማሚሮም ግን ናብቲ እዩ ናይ ኣምላኽ ነገር እዩ ናብቲ ክንበፅሖ ዘለና መንፈሳዊ ደረጃ ናብኡ እንዳደፍኡና ናብኡ እንዳደየቡና ናብኡ እንዳበፅሑና እዮም ዝኸዱ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ዶ ክሰምዕ ስለዚ ጎይታ ብኸምዚ እንዳገበረ ናብቲ ናቱ ነገር ክንበፅሕ ይደለና ገርመኩም ጎይታ ኣይበቐቐልናን ኢለኩም ኤፌሶን ምዕራፍ 4 ጥቕሲ 11 እንታይ እዩ ዝብለና እቶም ኩሎም ቅዱሳንሲ ናብ ልክዕ ምልኣት ብፅሕና ክርስቶስ ክሳዕ ዝበፅሑ ኢሉሲ ነቲ ግብሪ ኣገልግሎት ኢኪፕድ ምእንታን ክኾኑ ኢሉ ነታ ማሕበር ንገሊኦም ሃዋርያ ነቢያት ወንጌላውያን ጓሶት መምሃራን ክኾኑ እንታይ ገበረ ብለና ሃበ እንታይ ክኾኑ እዮም ተዓጢቖምሲ ናብ ምልኣት ናይ ክርስቶስ ብፅሕና ኣይገርመኩምን ዝኾነ ሰብ እኮ ኣብቲ ናትካ ክበፅሕ ከሎ ምናልባት ጥዑይ ተዘይኮንካሲ እንታይ ገብረካ እዩ ማለት እዩ ይስማዓካ እዩ ዮኣብ ዝበሃል ሰብ ኣሎ መፅሓፍ ቅዱስ ዝገርመኒ ሰብ እዩ ነታ ናይ ንጉስ ቦታ ኣይደፍራን እዩ ኣብ ቅጥቑ ዝመፀ ግን ደየቕርብ ሰብ ፈፂሙ ጋዕጋዕ ይደብል ኣየቕርቦምን እዩ ንዓማሳ ወዲ የተር ኣብ ክንዱ ሓለቓ ሰራዊት ትከውን ኢኻ ኢሉ ፕሮሚስ ኣትይሉ ዳዊት ብጭሕም ሒዙ ተዓቢልዎ ማለት እዩ ንኣብኔር ወዲ ኔር ናይ ሳኦል ሓለቓ ዝነበረ
نعود ما أتقع بلو أبتابوتو فتسيم وزي يقرب سبي كوم عين السبا لو مالتي أملاح جن نابتناتو لك ناي كريستوس بتصحنا خن بتصح من تانسي تدقس قح أبيلو هاي قرمن إفيزون معرف كل تعسر شو عتقه تاني فتت حلفت فلا فقر كريستوس كتفلت وامويلو ها كسع كله ملأت أملاح كتملو زقرم كسع كله ناي أملاح ملأت سندخت قبر منتي كرمكاي أملاح زي to the fullness of ناتو ملأت أتي بقى to his fullness كن عاتوسي قهابيلو نفقري ثاني فتت حلفت ولا فقر كريستوس النافلتنا يا قلنا بي نبتي ناتو فتت ناتو ملأتسي ناوخ نبتصح عدي منا يجابير كبرنا شو ما يقول يسوع قويتاي سلازم بعري ناوخ نبتصح ما أنتي እግዚአብሔር እንዳ ገበሬ ደኸን መስልኩም በቃ እንዳወሰደ ስለዚህ ሕጂ ንስኻ ክትውሰድ ኣለካ ምክንያቱ ደቂ እስራኤል ክጓዓዙ ከለዉ እቲ ደመና ደውቴሉ ይጸንሓው እቲ ደመና ምዝላዕ ለማን እንታይ ይኾኑ ይቕዱ ስለዚህ ኣምላኽ ኩሉ ግዜ ዝበፅሓኻ ብፅሕ ዝሃለወካ ሃለ መንፈሳውነትካ እናዕበየካ እዩ ዝኸይድ እናወስኸካ እዩ ዝኸይድ እግዚአብሔር ይመስገን ጥራይ ምስኡ እንታይ ክትገብር ኣለካ ከይጥራይ ዘለካ ደው ክትብል ክትዝንግዖ ወይ ድማ ክትድንግዮ ኣምላኽ አይደለካን ስለዚህ ደቂ እስራኤል ካብ ግብጽ መሳውጾም እግዚአብሔር ናብ ስኮት ዝበሃል ቦታ አምጪዎም ኣብ ስኮት ድማ ሕፅር ዝበለ ግዜ ጽነም ስኮት ማለት መጻንሒ ግዜ ማለት ስለዚህ ናብ ስኮት አምጪው ዳሕራይ ኣብ መንጎ ባሕሪ ኤርትራን ኣብ መንጎ ሚግዶልን ድማ አምጪዎም ማለት እዩ ሽዑ ናብ ሓኢሮ ዝበሃል ቦታ ድማ አምጪዎ እዚ ማለት ፎርትረስ ጽኑዕ ዕርድታት ማለት እዩ ብጽኑዕ ዕርድታት ዘለዎ ቦታ ብኡ ይሕሊፎም ማለት እዩ دحر أبتي جم بحر مسمته نبحر إيرتراب كلته تاجرلهم مقل لابيلو إحليفهم أزيد مكث مسالي مخانو قدامي كورنثوس معرف عسرته ينقرنا ماتيو سلذي نبحر تساجرهم مسحلفو نبرخا شور زبها البوتا ناوام تيوام إجابير نمرة متيم كمرة نبرخا شور متيم مالتيو مرة طعم يكون ماي مرة مرير مالتيو مرة زلوا بطن جن تايو زي طعم نجاري جن أهو جنا تتأكيم كهلو بمسجانا حلف كم مغنياتو بلا سبخيات كحلف خلو عينو ما ياتي قبروه سلازي بزي طعم تحلف قال لها نتتمال لسجارة أمينكا نادا يبقى قد كيدي أملاخ تتأتوا بوتا كما يتتكملوا it's up to you أمين ده خسامة أملاخ جن أو لك نعو انت خدقبر كترخبهم زلكا او منفساوي صفعي كتديب لهم زلكا ديبكا اندا ديبكا خد كيد انا جيم تصاوتي ايكونكن ግን ጌም تصاوت ሰባት ሪየሎ بفلاي زي ጋን ዘለዎ ጌም تصاوت ማለትዩ ስለዚህ ይኸይድ ብሸጓሹ ገለመታት ኾንሞ ኣብ ሓደ ቦታ ክበጽሖ ዘሎ ክበጽሕ ኣለዎ ስለዚህ ኣብ ኣኸይበለ ክከላኸል ኣለዎ ክትኩስ ኣለዎ እቲ ጌም ጻሰ ማለትዩ ስለዚህ ኣብ ታሓንቲ ቦታ ምስ በጽሐ መሳሪኡ እንታይ ይኸውን ማለትዩ يغير مش أنا حتى قولت تقويناسي حرفتي مسبت حنتا يخون سنايبر يغير مالتي تحرمو تغير اللومات تايمات بزبط حق قطري نابت بوتا اتناتو اصور تا يخون مالتي يعبي مالتي حدش اكسبيرينس يركب مالتي دغنا يغير بو ابكال مسبت حدماني كومو دابله تجيم كومو تصاوت سبات ريال له مالتي لك منفساونت اذا خرداكم ذلك كومي املاخ كوزدك خلو او تبصحون تديبون منفساو ነገር አለው እግዚአብሔር ይመስገን ክብረና አምላክ ይሁን ስለዚህ ከበحر ኤርትራ አውጽዩ እግዚአብሔር መቅል ይحلفو ናብ ሹር ዝበሃል ወይ ናብ ረፊድ መጀመርታ ሶሪ ናብ ማራ ማለት እዩ ማራ ማይ ማራ መሪር ንምታይ ማይ ማራ ብጀም ጭኹምና መሪር ኦ ሆ ኢሎም አባ አግሮም ሪሞም እግዚአብሔር ማለት እዩ አምላክ ንማይ ማራ ፈውስ እንደገና ታገርዎም እحلفዎም ማለት እዩ دحر ناب شور متيم شور برخايو شور مالت بقى كبد بلا بوتا يجن بود ما متيم أجر ما كمون بتطميق كاسي ناب كم زي تأتو مالت يسوع متطمق بون بون برخايو لك أخومو دما دك إسرائيل بحر مش حلفو ناب كم يأتي ممكن تبروغرس تايو نابتي أملاخ زلي منفسه بتصحنا نمبصحي كبرنا أملاخ يخون بتأزاز እግዚአብሔር بتأزاز ناي منفس قدوسي كابوتا كاب سفر ناب سفر دك إسرائيل زقوعزوهم زنبرو እግዚአብሔር مسكن يسوع قويتاي دحر ناب رفيدم كيدم اب رفيدم مسكدو برفيدم مالت غولاغول مالت منم بزح زي الرأي خون خلي جن بقى اوغنا بمسغانا ነገር كتقيرو تخيليخا جن سلا زغروم روم غنا عمالق مصي تواغيوام لنا لوك حج عمالق مالت تاي مالت مخانو حجريو نا كله ستيبس أببتو منفساوي بتصحنا النارخب كالو تخيد بوتا إمو እግዚአብሔር ይመስገን كل ጊዜ كم اندابنا نابتزل على
ክንከይድ እዩ ኣምላኽ ዘለና ብመንፈሳዊ ህይወትና ብማቹሪቲና ብኩሉ ነገርና ናብቲ ዝበለፀ ነገር ክንድይብ እዩ ፍቓድ እግዚኣብሔር ናብ ዝለዓለ መንፈሳዊ ፅፍሒ መንታን ክንነብር ወይ ከዓ ክንመላለስ ገለ ነጥብታት ክበኩም እግዚኣብሔር ይመስገን ናብኡ ክንድይብ ናብኡ ክንነብር ናብኡ ክንመጣጠር ዝገብሩና ነገራት ከም ዝበልኩም እግዚኣብሔር ኩሉ ግዜ እናሰርዐልካ እዩ ዝኸይድ እናሃበካ እዩ ዝኸይድ እናቐመጠልካ እዩ ዝኸይድ ንዑ እንዳረኸብካ ምኻድካ ሓላፍነት ናተይ ናትኩምን ይኸውን ምስቲ መንፈስ ምንቅስቓስ ናተይ ናትኩም ይኸውን ስለዚ ቀዳማይ ኣብቲ ዝለዓለ መንፈሳዊ ብራኸ ክትነብር ዝገብረካ ዘይምዕጋብ እዩ ቀዳማይ ነጥበይ ዘይምዕጋብ እዩ መጽሓፍ ቅዱስ ክንዓግበሉ ዘለና ተነጊሩና ብዛዕባ ስጋዊ ነገርና እዩ ቢ ኮንቴንት ኢልና ኣሎ በቃ ያእኽለን ንበሉ ኢልና ኣሎ ዕጎበት ዘለኩም ዕጎብ ወይ ማእኽለኩም ኢና እዚ ብስጋዊ ነገር እዩ በቲ መንፈሳዊ ነገር ግን ምዕጋብ ነውሪ እዩ ኣይተዓግብኒ ኢኻ ኩሉ ግዜ በቃ ከም ዘይረኸበ ኮይንካ ኢኻ ናብ እግዚኣብሔር ትቐርብ ኣምላኽ ንዝቐረበልካ ዘበለ ብምሉእ ንምርካብ ኩሉ ግዜ ዘይምዕጋብ ኣብ ህይወትካ ክበዝሕ ኣለዎ ደ ሞመንት ዝዓገብካላ መዓልቲ ዕቤትካ ቋሪፁሎ ማለት እዩ ምድያብካ ቋሪፁሎ ማለት መንፈሳውነትካ በቃ ስታክ ኮይኑሎ ማለት እዩ ኩሉ ግዜ ዘይምዕጋብ ኣብ ህይወትካ ክመፅእ ኣለዎ ሓድሽ ነገራት ኩሉ ግዜ ክደሊ ክትክእል ኣለካ እግዚኣብሔር ይመስገን ኣሜን ዶ ክሰምዕ በቃ መንፈሳዊ ዕቤትና ብዘይምዕጋብና እዩ እንዳወሰኸ ዝኸይድ ደ ሞመንት ዝዓገብናላ ወይ ዕጋበት ፈሊጠ እንዴ ክኢለ እንዴ ረኺበ እንዴ ኣለኑ እንዶ በፂሐ በዓል ክስቶ ዝበልዎ ትብል ተራ ኮንካ ኣኺልካ እዩ ተጋጊኻ ኣለኻ ኩሉ ግዜ ሓድሽ ነገር ስለ ዘለዎ እግዚኣብሔር ሓድሽ ነገር ንምርካብ ትማሊ ከም ዘይረኸብካ ኮይንካ ኢኻ ሎሚ ዓንትን እግዚኣብሔር ብጡሚ መንፈሳዊ ሃረርታን ፅማዕትን ንጎይታ እንታይ ትገብሮ ትቐርቦ ማለት እግዚኣብሔር ይመስገን ሙሴ ምስ እግዚኣብሔር ዝውዕል ሰብ እዩ 40 መዓልትን 40 ለይትን ክልተ ግዜ ምስ እግዚኣብሔር ተደፊኡ ግዜ ዝሕለፈ ሰብ 40 መዓልትን 40 ለይትን ከይበልዐ ክሰተ ክብሪ ኣምላኽ ዘሎ ገፁ ክሳዕ ዘንፀባርቕ ሰባት ክሪእዎ ክሳዕ ዘይክእሉ ናይ እግዚኣብሔር ነገር ተለማመደ ሰብ ዓብ ሰብ ኣብ ምድሪ ካብ እተስአ ነቢ ከም ሙሴ ዝተስአ ሰብ ዘየለ ሰብ ቨሪ ሃምብል ዝኾነ ሰብ ኣዝዩ ትሑት ሰብ ኣዝዩ ዓቃል ሰብ ኣዝዩ ንኣምላኽ ዘኽበረ ሰብ ሙሴ ግን ኣብ ዘፀአ 34 እንተሪኢኹም ግና ኣብ ቅድሚ ዕንትኻ መጎስ ተዳእ ረኺበ እንታይ ግበረኒ ኢኻ ገፅካ ርኤኒ ክብርኻ ርኤኒ show me thy glory again father ኣርኢኻኒ ኢኻ ርኤካ ኣለኹ ግን more I want more father ብዙሕ ደልያ ኣለኹ እንደገና ደልያ ኣለኹ ሕጂ ዘገርም እዩ ደኣኽሎ ሙሴ ኣብ ሃልሃል ተሓውሽ ተኣትዩ ዝነብር ሰብኣይሲ እንታይ ክደግም ደልዩ ግን ኣምላኽ ከምኡ እዩ ዘለና እግዚኣብሔር ሙሴ ኣብ ምዕራፍ 19 ዘፀኣት ሙሴ ናብ ትኸረን መፂኡ ንእግዚኣብሔር ክረኽቦ ምስ በለ ኣብ ትኸረን ደይቡ ሙሴ እግዚኣብሔር ከዓ ምስ ሙሴ ተዛሪቡ እግዚኣብሔር ከዓ ናብ ርእሲ ትኸረን ወረደ ይብል እግዚአብሔር ካ ንሙሴ ናብ ርእስ ተኸረን ጸውዖኻ ይብል ሙሴ ደአኽሎፍቲ ዝነበሩ ኸረን ደአክል አምላኽ ንምንታይ ናብቲ ጫፍ እንደገና ጸውዕሎ አምላኽ ቆም ይዘልን ኣብቱሱ ዘለዎ ኣብኡ ኾንከውን ይዘል ኽብርን ሸሚዖ ከማ ና ኢሉ ሙሴ ኻ ደየበ ይብለና ስለዚህ አምላኽ ኩሉ ጊዜ እትበጽሕክ ያዘሉ ኸያእኽለካ ይኮን ወስኽ ነዓዝ ወደይ ብዙሕ ነገር ነዓኻለኒ ዘይረአኻዮ ዘይጣዓምካዮ አለ ንዕዛጓለ እዩ ዝብል እግዚአብሔር ማለት ጳውሎስ ውን ኮሚሎ ሳልሳይ ሰማይ ተዘረፈ ሰብኣይ ሰብ ክሰምዖን ክዛርቦን ዘይክእል ዘይተፈቅደሉ ድምፂ ሰምዐ ሰብኣይ ብዙሕ ተመክሮ ናይ መንፈስ ቅዱስ ዘለዎ ትምህርትን ተኣምራትን ብኢዱ ተሰነየ ሰብኣይ ብሉፅ ሐዋርያ ብድሕሪ ኢየሱስ ንሪኦ ሰብ ተረኣለና ምስ ጴጥሮስ ነጻጽርና ክስታጌርና ንሪኦም ሰባት ካብቶም ዓበይቲ እግዚአብሔር ብዝገን ጳውሎስ ግን ፊልጵ ምዕራፍ 3 ንሕርዳ ርኢኹሞ ግና ናብ ሕብረት መከርኡ ናብ ሓይሊ ትንሳኤው እንደገና ምእንቲ ክፈልጥ ኢለ ይብለና እግዚአብሔር መስገን እንታይ ዓይነት ሰብ ኩሉ ጊዜ ሓድሽ ነገር ንምርካብ ምእንቲ ብሉፅ ነገር ንምርካብ ምእንቲ እንደገና እግዚአብሔር መስገን ሞር ዲዛየር ሞር እንደገና ክብርና ኣምላኽን ዘይምዕጋብ ናብቲ ዝለዓለ መንፈሳዊ ደረጃ ይድወስደካ ኢየሱስ ጎይታ ኣሜን ክሰምዕ ስለዚህ ኣብቲ ዘይምዕጋብ ክህልወና ዘለዎ ሰለስተ ነገር ክተቕሰልኩም እየ ቀዳማይ ምጽማዕ ብጣዕሚ ኣገዳሲ መንፈሳውነትካ ኩሉ ጊዜ ራን ክገብር ዝገብሮ ነገር ሓደ ምጽማዕ እግዚአብሔር መስገን ሞር ንእግዚአብሔር ትጸምኦ እንዳጸማኸ ዝጸመ እንታይ ትገብር ማይክ ሰጥኸሎ ኣይ መልሳን ኮታ ቢከሪ ጸሚኹም ሰቲኹም ትፈልጡ እንዲኹም ብዙሓት ብበረኻ ዝሓለፈኩም ሰባት ነው ኣነ ኣብ መትከል ኣብየት ከባቢ ኣብ ናይ ሽዕብ ድሰተኽቦ ኣይርስዓንን በቃ እግር ጉዕዞ ውዒልና ንኡ ምስከና
مس براكوانا خلنا خين خفت خين ستيو بتأذى سلست توهبنا مسانا خلا بيق نابنا ماينا سمعت مويتنا موت حينا شعب بتعامي هبتسم أزنبرنا له جزية مالتي بتمسر عنا خدو خلا بمتكل أبيتنا حلفنا مسرع عقاري زمت أي مصايل مغنيات سامي خبرنا أنا يقول سامي وتي خبز مسرع ما نمسب كاي زاربني لا تسأله وتي بعل ودقبره مرحتين بتجيزه ما نم تزارب يلن إن رأينا مرح حيلي مرحبة قلنا رأني تزارب نسويلن مسمر نخمزي خيد أنا بيني نخمز خيد سامي خد بدحريوسي ودي تاريخ قبر كيدا متكل أبي تبال كتما حنتني إيش يقول عسى تقطع عمت أدق سير رامت يعطني تقري سمك إلى مريم كوا إلى جنزب على كوا يبيع جنزب كوكام تعطلي أنا خوكا بس مرة يودوني كازي بزحني شكور بزحني أو قلت سبر كواي ملسكو أنا حنس جام دوركو سامي سنوركو موسخني له كيدا عندك نام تعطلي أنت سامي خا أستاتي يا خافلي حواتي كم نورمال نقدر أيد زت أمه بقى زت أمه سب كم بقى رويتو من تان كعنقل جابير مسكن قايدب منفساو نت أمي أملاق تدعلونا جابير مسكن كل جزء ناوينا نخير كل جزء سمنا ناوون تها قبرنا يو كسحبنا جابير مسكن ويتان تايلو زت أمه أنت لو يوم تايلو أبي هون شو عتة ثلاثة شو عتة زت أمه أنت لو أنت يكبر let him come and drink يوم تايلو زت أمه يزمت زي أمه أنت خبر مخمت ناب عينه ما يزخيد زت أمه نام ما يزلوا بوتها زخيد زت أمه حواته لذي زت أمه أنت لو نابا أنت يكبريو يوم تايل let him come إسياس حمسان حموشن حدا أتم صمات نام ما يتنعو إلو جابير بارخ أتم صمات نابت ما يتنعو بغامر ما وين انصابان تايقبر بزي جنزب تشايتو إلو كدالو يا أنا تنعخم زخون نجر هاللون just come نعوك جابير مسكن ስለዚህ ጽማት ተዳሎ ኩل ጊዜ ናብ አምላኽ ዘብዘብናውና ጽምዕና ዘቋረጸ መዓልቲ ዘይንጸምዕ እንተዳ ኮይና ጸገሜ ኩل ጊዜ ክንጸምዕ አምላኽ ክንጾሞ ይደና ዳዊት ኣብ መዝሙር 63 አንብቦ ይኹም ወአምላኽ ንስኻይ አምላኸይ አንጌሄ ደለካለሁ ነፍሰይን ስጋይን ማይ ኣብ ዘይብሉ ደረቕን ጽሙን ምድረ በዳ ኮይኑ ይናፍቀካለሁ ስልጣን ካንክሮ ክብርኻን ምእንተ አንክሪ ናብ መቅደስ ካቢለ እንታይ ገብራለሁ የማዕድለሁ لو هاتك خبيوت بلص يمو سلاز خنافري كودسا خان بسمك دما ندا وين تخغبري كالعلي لእግዚአብሔር مسكن اما يزيبلو درقن صمون مدره بدا خوينو نفسي ينافقك الله እግዚአብሔር I trust you Father God I need you more እግዚአብሔር አምላክ ደለካለሁ ሎሚ ጾሙን ጸሎትን ቀኒና ኣብ ሓደ መንፈሳው ለበል ደይብና ለና እዚ ማሕበር እዚ ናብ ሓደ ብርኽ ዝበለ ቦታ ደይቦ ኣሎ እግዚአብሔር ክብርና አምላክን ሎሚ ግና እንደገና ክመጠኩም ደለለኹ እግዚአብሔር መስገን አሜን ደው ሰማ ምጥት ከብለኩም እግዚአብሔር ናብቲ ሞር ናይ እግዚአብሔር ነገር ናኡ ምንታን ክንልቀ እግዚአብሔር ይመስገን 21 days ወዲና ልካ ሕጂ ምድቃስ አይኮን እንበሽ ሕጂና ክንውስኽ አሜን ደው ሰማ እንደገና ሕጂና ክንውስኽ ናይ ቤተ ክርስቲያን 21 መዓልቲ ጾም ጸሎት ተወዲሉ እወ ናይ በዓልኻ ጀምር ሕጂ ናይ በዓልኻ ቀጽለሉ እግዚአብሔር መስገን እንደገና ንእግዚአብሔር ጽማዮ ንእግዚአብሔር ድለዮ ክብርን ጎይታዮ ስለዚህ ምጽማ በጣም አገዳስዩ ነፍሰይና ዓኻ ጽማአላ ኢሉ ነፍሰይና ዓኻ እንታይ ትገብራላ ትጽም ንአምላኽ ጽሞ ተኸላይ ኣብ ትሕቲ ዘይምዕጋብ ምድላይና አምላኽ ንአምላኽ ድለይዎ ምድላይና በጣም አገዳስዩ ኩል ጊዜ አምላኽ እንደለ ንእግዚአብሔርና ኃይሉን ድለይዎ ኢሉ ዳዊት ንእግዚአብሔርና ኃይሉን እንታይ ግበርዎ ድለይዎ እግዚአብሔር ዝድላ አምላኽ ምስ መጻኹሲ ንምንታዩ ሓደ ዘይነበረ ኢሉ እግዚአብሔር ዝደልየ ኮይሲ ኢሉ እግዚአብሔር አምላኽ ዚ ሓደ ሰብ ዝደልየ እንተሎ ኢሉ ካብ ሰማይ አንቆልቁልና ምድር እንታይ ገብር ኢሉ ይጥምት አምላኽ ዝደልየ ሰብ ይደሊ ድለይዎ እንደሕዋቴ you will see mighty things ኣብ ህይወትኩም አምላኽ ተደልዩ ዝርከብ አምላኽ ሉቃስ ምዕራፍ 11 ክዛረብ ከሎ ጎይታ ዝደልየ ዘበለ እንታይ ገብር ኢሉ ይረክብ እዩ እቲ ብለይቲ ጋሻ መጽዮ ናብ ዓርኩ ኸይዱ ለይቲ ምድሪ ኳሕኩሑሲ እንጀራ ሃበን ኢሉ ሰለስተ እንጀራ ደልየለኹ ኢሉ ደቂሴ ደቀያ ብዓራተይ ምሳዮም ስለዚህ ክመጽእ ክበካ ይከእኒ ኢሉ ኖ you should give me ጋሻ መጽሎ ህቦ እኳ ተዘይፈተወ ኢሉ ድቃስ ከይኸሎ ግና ተስኡ ከም ዝህቦ ብሓቅ ብለኩም ኣለኹ መጽኡ ህቦ ናይ ግድ አምላኽ ከዓ ነቶም ናው ኳሕኳሕ ደብሉ ዝደልይዎ always he is available to them አምላኽ ኣይሕባእኒ ኣሜን ዶ ክሰምዕ
أملاخ أي حبان حد زقناكم جزء أبزي بعتاتكم رأيكم ما يتناقر رابيوتكم نخونين كبرنا أملاخ يكون من البعض أنت أنا بزح يتفلت أنا you will see mighty things I guarantee you كساعة تقرموا حدش ناقر رابيوتكم دار أخم كتكديكم كبرنا أملاخ يكون يسوع قوي سلازي نكزيابير مور ندلنا يوخن كيد every day every single moment مدلاي أملاخ أبيوتنا أنت يكون كبزح أملاخ تدلي وزركب أملاخ كابتن شو عطى محبرات ملو تقسات النقفتان زرخبت محبر لودوكيا محبر لودوكيا زتنقفت اللو خابت بزح حدا انتايو زدليو يبلين زبلت محبرها مدلاي زو قارصات محبريا نيسوس ابدغ اقميتا ابزي اكتيفيتي تبزح محبر يعني راه يسوس بدغ خويني كوحكو حبيلوا حدا كو دمصي سميع معصون تخفت لي كاتو من تسيلوس جمجم ابيلو ابدغ خويني نغويتا اقميتا ابتشعو زلو زبحال اكتيفيتي ناي بتخرشان تقبروا يسوس كوفت ما اخل يلن نمدي اقمو خويناتنا بقى اخل علني لا انا زدلي بلم هبتا من فساسني لا هبتا من فساسني زدليو نغير يبلين ويدا كاندلوا حصر يا مجمر تايلو نعوق طرايكا خمدلخ عور كم تخونكا يتفلتني خايلو مدلاي ني املاخ ابيوتنا دقوارص عورتي زغاطمنا كله ودلو كن مور نعاهم تايز بللو حج بروخات بعتي مدلاي املاخ ابيوتنا انت خغبر كبزح بقى كال سب كال اندادله نحنا قن من ندليو ناملاخ ندليو تسالساي ابتعتي زي معقاب كنريو زدل دماني قطف كل يمس غزي قنينا املاخ قدوس قني تي صبق زخونه قني املاخ ابانا انت خونالو كبزحلو قني املاخ ابي وتك خموتري إلو درايف زقابركا دوس دكا نجار إجابير مسكان كم موتره كم إنجين إجابير مسكان كأن ترى الله زي كونك خون زي متأخمت زي تبت أخبتصح كل جزء قصانة تبلكان كني ناي دليت ألتيميت نجاريو ابتي ناي جريخ قال ناي إبراهيم قال مستي قال كنتات بزحانة قليش ولو أبزقنا كيناو زبلن دايلوس دبل ناي جريخ قالن إزام قالات زياتهم نتي أزدي تصبغ زخونة نايك زيابير قني أبلبنا كهلو زلو نقرات يوم ززاربو برتع دليت وعوع سمعت حياتك قداس النت هنتو ينت بهاق النت مهراف مهنتاي توفاي النت إذو كل عينت إيو تقني إكزابير المسكن لعل زخونة مهنتاي لعل زخونة مهراف مدلاي إيو زقنا إزي إكزابير المسكن كأنا أملخ أبلبنا انتا يقول يبزح امين نخمس مغليات مسكم اسيو بقى انتي تقبرنا نقدميت وسدنا قني املخ زي نقنا منم يخون يرخب منم دغ شكات هونكا قنا خاص لازم موت طراي خلا يكون قنا خا نعرياو كوينو اي تعرفني سب كدقس اي تدقسني كي تدقس دغبرك تختبصحو زلك ختبصح منتي نابت ملاتنا املاك تبصح منتي اي تدقسني كي تدقس دغبرك تقنئنا املاخي يسوس غويتاي امين سمع اذ قنا زي ابانا يبصح زي كونه خطر خلخه كم زي كونه دحان تيلكا قنا كم ديولكا يدري خون الله ودبلكا كن اتقنيو نابتني املاخ نجر زوسدكا اتي قنيو ስለዚህ ኤልያስ በቃ በዓላት ዝነገሱሉ ነቢያት ተአስሩሉ ወይ ድማ ተቀትሉ ጊዜ ቅና አምላክ ቀን ያለው ይልዋን ጎይታ ቀን ያለው እግዚአብሔር ነቢያት ካ ሁሉም ጠፊዮም ነቢያት ካ ሁሉም ተሐይሮም ነቢያት ካ ሁሉም ከም ዝኾኖም ቀን ያለው ዚልኒ አምላክ አብ ኤልያስ ከበዝሕ ኮለኹም ትሪዎ ቅና ተዳሎ ነቲ ክብጽሕ ዘሎ ክኸውን ዘሎ ናይ አምላክ ነገር አያዕርፈካን እዩ قن انت لك خصليخا قن انت لك خصوميخا قن انت لك تني املاخ ነገር كخون كل سو درايف كغبركا قني بتعما اقداسيو قن املاخ مالت زي كونه كنت زي تصليخا تسوكي بزر طبطبنا ولكا تسوكي نالكا تخيل قن اند عديل زاد محبل لو دقيان تايلوا قن امون تاي غبري خايلو تنسح اتقني املاخ نابتني املاخ بوتا يدمصكا ختنسح يغبركا خصلي يغبركا املاخ كدل يغبركا املاخي كتب لي زغبركا كتعرف يغبركا اني كبرنا املاخ يكون سلازي قني املاخ ابي هوتنا كبزح اغزيابير مسكن غويتا يدل سلازي زوب سلسته زرعنا يوم اغزيابير مسكن صمعات
مدلي أملاخ قري أملاخ زبل أبت زي معجبي نحر عجبنا أزام كلهم تيام دخانو كوين شيء أم زخانو كم زلوا جنك تدوقيلهم أو سقيلهم يقمطون غادي عند حردا دينا عقب كوينا جنجيهم كل جزء أكتيف يا ما بيوتنا كلاي سنة يحلنا كهلونا خلو سنة يحلنا كل جزء كابوتنا بوتا نخد كيد تعيز خونا قعزة خد قعز إيز قبرك سنة يحلنا خا بتعامي ورك أو زخونا أقداس زخونا أبي وطنا حلو زلوا عبينا قرث رالو سنة يحلنا good conscience قدامي تيموثاوس معرف حدا 10 شمن تقص 10 شعتين تايلو باولوس تيموثاوس قال يوم قنايلو سناي حلنا دربيوم إلو ناي أمنت مركبهم كان تخوينا إلهم تسيراتهم سناي حلنا سب نحر أطفيو تايزهم تقول سلازم بلاشو أتحساسبو أما لخاختو أقومو بموليز بلاشو وسب حلنا بتعم عقداسي سناي حلنا خان تاريخ أقومك أتحساسبك أما لخاختك كل نجارك تعي سبك تكون يزجبرك أبتي جعزو تعيم بقى دسي لك كلير كوينك منهم زي بالكابزي بقى كل نجارك قلنا لك كتقو عادي يزجبرك حلنا خان نحرت بلا شغل مركبك أتست مالتي بزحات حسنا يحلنهم دربيهم ناي أمنت مركبهم كان تاخويناتهم تسيراته سلازي كتقو عادي يكونس كتحل يزجبرك حلنا خان نحرت بلاش حلنا خان تلقى دسي لك فويسك قليل لك أملاخ نابت زمد بالك خد كيد كإلتها له كجابير مسكن حلنا بتعمي أقداسي أولس كابت أزيو أبي وتم خسروا زي بلو زي سعروا له زنابرة ترى له سنة يحلنا كابن سنتي جميرة نعمل خبوتاتي بسنة يحلنا أنت يزقبرز نور كيلو زقل جلوز نبر كل أولس ولا تام حبر كسوق خلصي بسنا يحل داين كفأت أين ورنا بتلب نعم لق إيو زقل جل زلوز مسلوز نبره بحلنا بسنا يحلنا خايز قبرز نبره لق كاتواني فو نتي صب سنا يحلنو نابتزتك من أجر تاجروا لو يتوا خبرنا أملاخ يا سنا يحلنا بتعامل قداسي انتهي له خاب كله زارب كله أبكال يقول أنت صار بعد 10 تخلط خاب حد خزاب كله سوري قبل خواريات إسرائيل 14 شدوشان أبكر مع أملاخن سبني له أنت زي بقول علنا عيزة كهلو أن منتن يصعر له قدمين من مكة بليم زي بقول أنت هذا يقول حلنا خهلو أني مغنياته فلتي حلونه عدا معتنا اعتبلاشيو فمن قدك خدا خم زي كل فلتي نبت أملاخ زرع له خديب كم زي كل فلتي سلازي حلونه بالطعمي باولوس تايز قبر زكنا خن حلنا أملاخ ذهبنا ورق قوي حلوة يا وشتنا منفس هو بوليس داي نحدا معتنا قلت لي خونا زمن ملو ونسبح لنا زنبرو له زمن نيري كاب ودقات كساب موسى زمن حلنا تباهيلي زفلت سبح له يزنبر أملاخ سبح له مستبلاشوي نمدري بما ينتاجروا أطفيوا حلنا عبنا قري حلنا طريق هون حلنا صفوف هون حلنا بتعامي حلو زقبوا نقري حلنا تبلاشي مالت مس أملاخ زلك كوميونيكيشن تبلاشي مالت حلنا بتعامي أقداسي نقر سلازي حلنا خم كل جزء حلوه سبات كي بلاشيوه وي بعلكم دماني ندادو فركم وخيت بلاشيوه حلنا أنت خونا له كل جزء كحلو يقبوي أولس حلونه بتعامي حلونه ترى يكون كاز حلنا سبات كمان حلنا كلهم سبات إن حلنا يللو أبتا ناي كلاي قرنطس 4 خب حدا خساب قلت حلنا سبات يحلو أتا سقات بلع زلخة نتدخم حوخان تايت قبر لخة حلونون تايت قبر لخة تبلاش ولا تتأنق قدف حلونو خيم بلاش أمتان حمل بلع تايت سقام الله نابل خزارب كله تريوه حلنا حواتنا ون كنت أنقق الله خاي قبانا حلنا تنتقق حلنا حونا خان تنقق حلنا لا تبلاش وتخيدو مسعب أملاخ يزقارت أملاخ فتي دس إلوه نحلنا ذهبنا شو ميبارخ آمين دو إذا حلنا زدماني بقى تتخكل نجار كان ده نجار كتوعين تخينو بقى كستو كمزيخي لك طواي تخون كان ده لك طواي تقنع تخون كخ قنع تخكلنيا نفع يس رايت تلاقيها تنسح تخينها تنسح كما يدو لك دمس له أملاخ زقمت كبرنا أملاخ حلنا أنا مسمى منفس كل سكويني يسرح أولس كاميلو أبكر ميخم
بخندي قدسنا بخندي نصحنا بخندي كل صبو ነገር ከም ተመላለስና ሕልናይ በመንፈስ ቅዱስ ይመስክራል ይሉ ክብርና አምላክ ይሁን መንፈስ ቅዱስን ሕልናና በሐንሳይ ኮኦፐሬት ኮይና የሚሰርሐም ያብየር መስከ ስለዚህ ሕልናና በጣም እንታይ ይሆናል ይብላለሁ አዝዩ ጽሩይ አዝዩ ዘይተበላሸው ዘይተመራስሐ ክኸውን ይግባዩ ሰብ ንሰብ ቅጥሎን ተይሉ ሓደ ሰብ ከምዚ ኢሉ ሰብ ንሰብ ቅጥሎን ተዳ ኮይኑ ኢሉ ቅድም ገዛ ሩሲ ይዝቀትል ድሓራይ ሰብ ዝቀትል እንታይ ማለት ነታ ኣይተቀተል ዝብል ሕልኑ መጀመርታ ንዑ ይዝቀትል ሽዑ ማይ ሰምቅታል ከማይ ይትሰትያ ወላ ሓንቲ ኣይሰምዐን ደንዚዙ እንዲ ሞይት እንዲ ሰባት ኳ በዓለም ዘለውኮ እቲ ኩሉ ክፋት ድገብሮ ብሕልኖም ስለ ዝሞትኮ ሕልኖም ይዝሞትኮ መጀመርታ እንስሳ ቀየር ሰብ ሪእኹም ኣለኹም ሕልኑ ስለ ዝሞተይ ከላይ ኩነን حلنا خاص سب كتكون يزقبرك حلنا خا بقى طوعي كتكون يزقبرك سلازي ابتزل على منفسه برخه خنديب منتان حلنا انا بطعم اقداسي سناي حلنا خلونا باولوس نتيماتيوس حلنا خحلوه اندا بلاي زمخرو سناي حلنا خالوتك حلنا ام دربيهم سناي حلنا دربيهم مالو سلازي እግዚአብሔር ይመስገን حلنا انا دما انت يقبرنا نبتي زبرخه زبلص منفسه لبل خنديب زحجزنا حبنا تبي እግዚአብሔር ይመስገን እዚ ክንሕልዎ ይግባአና አሜን ሰማዕ ክብረና አምላክ ይሁን ሳልሳይ ክጎየ አይኖ ፈጥናኩም ከም ዘለኹም ህዛ ጊዜ ዝቃለስ ዘለኹ ሳልሳይ ንጳውሎስ ንጢሞቴዎስ ዝበሎ ትንቢታት እምነት ሒዝካ ድማ ኢሉ እግዚአብሔር ጽቡቕ ምእንቲ ውግእቱ ወቀል ትንቢታት ሒዝካ ኢሉ ትንቢት ማለት አምላክ ንዓኻ ዘሎ ቃል ማለት አምላክ ንዓኻ ዝሃበካ ቃል ማለት አምላክ ትንቢት ክዛረበካ ከሎ ካብ ናይ ቅድሚትካ አምጽኡ ነብቲ ዘለኸያ ቦታ እዝሎ ኢሊዝ ነገርካ ገና ብቲ ዘሎ ስለዚህ ታይ ማለት እዩ ንዕኡ እንዳራኣኻ ክትከይድ ምንቲ አሜን ዶ ክሰምዕ ኣብዚ ዝኸውን ነገራሲ ከየደናግረካ ምንቲ ይጸብቕ ይጥዓም ኣብዚ ቅድሚ ዘጓንፈካ ነገራት ልብኻ ከይወስድ ምንቲ ኣቐዲምካ ነቲ ናይ ቅድሚት ደሎ እንዳራኣኻ ምንቲ ክትከይድ እግዚአብሔር ይመስገን ነቲ ዝተባሃለልካ ዘክሮ ኢሉ አምላክ ንኹላትና ጽቡቕ ነገር ኣለዎ አሜን ክሰምዕ ጽቡቕ ነገር ተዛሪብልና ሰሚዕኹም ወዲኹም ኣይሰማዕኹምን እሱ ንኹላትና ዝግዳፍ ይኾማት ግን አምላክ ግን እንተ በቃሉ እንተ ብነቢያቱ እንተ ብድምፁ ንዓና ፐርሰናሊ ጎይታ ጽቡቕ ነገር ተዛሪብና ኣሎ ነዚ ዘረባ እዚ ኩሉ ግዜ ተኸንገብሮ ይዘሊ ጎይታ ክንዝክሮን ክንሪኦን በቃ ኣብቲ ከምቲ ክኸውን እንዳበልና ብኡ ክንነብር ጎይታ እሱ ንቅድሚ ዝወስደካ ነገር ክብርና አምላክ ይኹን አሜን ደሕዋቴ እግዚአብሔር ንደቅ እስራኤል ናብታ ጸባን መዓርን እተውሕዝ ምድርን ተኸገብሮኩም ኢሎም ከእትወኩም ኢሎም ኩሉ ግዜ ምስ እግዚአብሔር ዝዛረበካ ቃል ምስኡ እንታትኮኒ ዘለካ ምስኡ ክትጋጠሚ አምላክ ዝጽበየካ ስለዚ ደቅ እስራኤል ኣብ ሓደ ቦታ በጽሑ እንታይ ይብሉ ንምንታይ ኣብዚ ብኸምዚ ክንመውት ኣምፂኢኹምና ኣብ ግብፂ መቃብር ዶ ኣይነበረን መን ክትቅበር ኣምፂኢካ ኣብዚ ክትቀበር ኢኻ ዝበለካስ መን ይኹም ሪኻ ሰሚዕኻ አምላክ ናብታ ጸባን መዓርን ተውሕዝ ምድሪ ናባ እንታ ክገብረካ ኢልካ ናብኡ ክትወክያ ስለዚ ኢኻ ጸባን መዓርን ከም ኢኻ ክትብለካ ጸባን መዓርን ከም ኢኻ ክትብለካ አምላክ ዝበሎ ኢኻ ትደግም ንስኻ ጸባን መዓርን ከምይ ተባሂሉ ኢልካ እምበር ኣብዚ ክትመውት ኢኻ ክትጠፊ ኢኻ ምናልባት ዘጋጥመካ ሽግር ሓደ ሌቨል ናብቲ ኔክስት ሌቨል ካዩ አሜን ዶ ክሰምዕ እቲ ዘጋጥመካ ነገራት ንጽቡቕ ጌርካ ኣበሪቑ ዝዕንቅፈካ እምነት ረኣሎስ ናብቲ እምነት እንታይ ግበር ኢኻ ኣው ጃምፕ ግበር ኣው ንጠን ኣበሪኽካ ክትርኢ ክገብረካ እዩ ኣው ክትተርፍ ኣው ክሰጥም ኣምላኽ እንድሕር ክሰጥም ኮንካ ናብ መዓርን ጸባን ተውሕዝ ምድሪ ናብኡ ክትኣትኻ ኣይምበለካ ነይሩ ብዝኸድዎ ቁፅሪ ማይ ተጎደለ መግቢ ተጎደለ ግለ ንምንታይ ክንሞት ኣምጪኹና አንተ መን ኢኻ ክትሞት ኢልካ ሞት ጥራዮም ዝዛረቡ ሞይቶም ተሪፎም ኣብኣ 40 ዓመት ኮለልዮም ኣብኣ ተሪፎም ብጀካ ክልተ ካልእ መንፈስ ዝነበሮም ሰባት ኢያሱን ካሌብን ብቐዳማይ ድማ እግዚአብሔር ይመስገን ሰሌ ክዛረብ ከሎ ብጣዕሚ ጽቡቕቲ ሬቨሌሽን ተዛርባ ድማኒ ናይ እምነት ሰብ ዮሴፍ ከዓ ብሬስኡ ኣትዋ እታ ከተማ ክብርና ኣምላኽ ይኹን ወሪሱ እግዚአብሔር ይመስገን ኣሜን ዶ بيوت زلوا ده ورثوا قل مس حساب أملاخ مس مغرى أملاخ تسامع يوسف مقابر تيرم praise God بريسو آتي أملاخ أنت هي اللي كانوا حس كلا يتحس نت أملاخ بلك نوع أركب بلك بك مش يخاف نبر مستقالي خاف نبر اتقالي زوس ذكاء اتقالي زمبرك اتقالي نابت زبلت لبل منفسه ونت زبص حكا آمين دوخ سمع باولوس أبكر مقيسار كتقوم اللي خايلو እግዚአብሔር ወይታ ኢየሱስ ተገልጾ አብሮም
كم زي أبدو دمسكر كهلي هو أب روم دما أب قدم قيصر تحت قبريها كنت مسكر اللي خاتباين من تقتلوه من تخطفوه أنت إذا جاور من باولس سبات تخونه تفتره تخونه باولس نخموز زي تقبر نجار يلا باولس جن هنوس ما نمسك كابز أمريكا بيتقفل لهم don't worry تراجعوا ما نمسك تايدخون يلا كابز أمريكا بجد تقفل سبيلن نايت أنا زملوخ أملاخ ملاخ متيو ما نمسك كابز يتقفل نجيروني أقدم خاد فلت الله باولس قوميها تبايني آمين دوك سامع معبلي قلبت قال يخون قال أملاخ يزور سنة قال أملاخ يناتنا آمين دوك سامع نعود رأينا خن حزد لنا نبأولوس 4 زخون من نسيات أب كيساريا خلو فردنا تتصبي خلو أب كيساريا 4 زخون من نسيات نيمرقم من محل جرم تمرقم من محل تاينيرو نبأولوس كيك أتلا إنجيرا أين تعملي نايلم كن قتلوا ينايلم نعود هذيك أتينا يوم إنجيرا دبلع ودموت يتفاعلهم بمرقم تمحلو أنا سي حسبهم كل خزام 4 انتهي جيران وخنا عزبل وخنات باولوس يموتني باولوس يموتني أبكر مغيزار كرأيو فتسي ما يموتني باولوس تمحل ترقاقم انجيرا يتبلع هو كيرس about نات كامل محل قال أملاق يا باولوس فتسام كبرنا أملاق يكون سيطان زبالة يبلا ميندو أملاق زبالة بيوتكم زخون ما نم زبالة يكون إكزابير تزاربو يزخون أما وقعتنا بتسمع عندنا تسمعك بونك يروحوا طاي من ما يتقبرك أنا زيا من ما يتقونني خا I guarantee you بيسوع كريستوس غنياتو قال أملاق يزور سكان نتقال تراي أو تراي تقلبل كم سلل مش نبرينا قال حزنا مش بقى بتقال تراي سلل بل بقى نتقال تراي حز بس سلل بقى نتقال حز كان سلل بل من ما يتقونني خا أنت هذا تعنا يسخم زنبر خونا له يخون مع بلاي مثلا يبدأ باولوس 14 معلتي سبات كيبلعو تسفهم قبيصهم تسفانا تقبص خسع زبحالت كوينو نو يخونس باولوس كن رومكاتي قال املاق يفصم ابيوتي قال املاق يا ابيوت كاز يفصم نتقال كن حزو نسخ كبرنا املاق داويت مزمور 33 انت ويزراني املاق نسخي املاقي انجي هدلك الله نفسي أب درقن صمون متربدا خوين نافقا كالو مسبله تحت وريدو أبتا موداتا دست بلان تقسلاته أولوس داويت كو إذا مزمور زمره خلو أبرخا يهودا خوينو زمره مزمور يزبل كلام الله أبرخا ينيرو ساول قتلو اقرو زخدلو زنبره الزمن كوي أو خويني زمير وامو دحرك عطوا خلو تا مزمور كن كم جيل عطيوا موت دد حريق زخدو السبعيسي كم جيلو نرأسو تزاري بالله تقسي 11 نقص قنا بأملاك حقوس عف حسو تقعب بس يمو نفس وقف بو زمح الزبالة حبني كبرنا أملاك يكون موت دد حريق إنه خدسي نرأسو قنا تأملاك زبالة إذا نقرأ نقص بلا دينا قسا ساول اقرو ناقو عند خدا كاب قص مدرخ عليه دد حريق وايز خيدلو داويت جن نروس خريا كله أما كينج يزبل سلام دايو اتقال أملاخ استنقرو نوعي زحزة كبرنا أملاخ يكون بزي قدس ساول قوايخة عناها خم قلا يكون أبتي اتقلا متات يكون أسو نابتك جايبر كتكورسو دلك خيت بس زعقت نقراتهم كلهم كم زود أخو الدقي كندي أودي قالوا ما أنت بس حكار الله خزب أملاخ قويدا كندي سلا زود قلكا كوي كندي أودي قلكا كندي علو نابللكا يخلوا مع أنتي أبزل لك آمين دوخ سمع بحجي زقتروا أبكر ميخادم ما خم خونيم إياسو خم يجرب نظام حموش أنا قصات مسحازم أمبركيخو أقاركم ما بالعليم تعاني لهم أبكر ميهم زلوا كلهم نقصات كم زخوني منهم كم زي كدفوا يوم أنا خاب بمنفس تميت كوين خنا نقرأكم أبي واتكم نقرأكم على خو نبيلكم على خو آمين سمع أبي واتكم زتا قتر زمت يمسا أبوكم يخم كدفايو يسوس قويتاي مغنياتو أتي أكنمي خازوا قال كان نستوك زيابي هريلو ما بزداقم سمع إلو معرفت شعته حجي نير داونوت كتساقر يا أخا نتن أزين نوحتي عرتها زلون كتماتاتن دك عنق دبالو عبيت نقوعاتن قزفتن
سب كل زفرهم بزعبهم نسمعها ها نعوم እግዚአብሔር አምላክካ أحلفوا أبيلك خبكاي እተን ከተማታት ጽኑዓትን ዕሩዳትን እቶም ሰባት ኣዝዮም ዓበይትን ገንዘብትን ንጉዓትን ሪኻዮም ከይትስንብድ ከይትፍርሕ ከይትሽበር ምክንያቱ ቅድሜኻ ዝወፅእ أنا እግዚአብሔር ሃሌሉያ ንጎይታ ክብሪ ሃቦ ሃሌሉያ ክብርን ኣምላኽ ይኹን ቅድሜኻ ዝኸይድ እግዚአብሔር ስለ ዝኾነ ምንም ነገር ኣይክትከውን ኢኻ ብርእስኻ ኣብዚ በፅሕኻ ብርእስኻ ድማ ኣይክትቅፅል ኢኻ ዘብፅሓካ ንስዩ ዘቐፅለካን ዘወዳእካን ንስዩ ክብሪ ንሽም ይኹን ኣሜን ዶ ክሰምዕ ስለዚ ጳውሎስ ዳዊት ሳኦል 3000 ምሩፃት ወታደራት በቃ 3000 ሰብ ንሓደ ሰብ ምሩፃት ሒዙ እንዳመፀ ህይወቱ ግን ከምቲ ኣቢግያል ዝበለቶ ሰብ ክጎድኣካ ልዕሊኻ እንተ ተሰስ ነፍስኻስ ኣብ ከረፂት ህያዋ እንታይ ትኾንያቶ ጥቕልልቲ በቃ ጠቕሊልዋ እግዚኣብሔር ማንም ክረኽቦ ደይክል ጥቕልል ኣቢሉ እግዚኣብሔር መንበሪና እግዚኣብሔር ኣተም ኣሕዋተይ ብማንም ኣይትሸበሩ ኣሜን ክሰምዕ ብማንም ኣይትሰንብዱ እግዚኣብሔር ንህይወትኩም እንታይ ገይርዋ ኣሎ ሒዝዋ ኣሎ ስለዚ ናብቲ ዝረኣየልና ኩሉ ግዜ ክንድይብ ተዳኣ ኮይኑ ቃል ኣምላኽ ንሓስ ኣብኡ ጠልጠል ንበል ኣብኡ ንርገፅ እሱ ይዘምረና ስለዚ ትንቢታት እምነት ሒዝካ ፅቡቕ ውግእ ምእንታን ብኡ ክትዋጋእ ሃሌሉያ ኣምላኽ ዝበለኩም ኣይትረስዑ ካሌብ 40 ዓመት ቅድሚ 40 ዓመት እግዚኣብሔር ተዛረቦ ዘረባ ቃል ንኢያሱ ኣዘኪርዎ ኣብ ናይ ቃዴስ በርኔዕ ኮለና እግዚኣብሔር ብኣፈ ባሪኡ ሙሴ ተዛረበኒ ንስኻ ሰሚዕካዮ ኢኻ ኢሉ ኬብሮን ንዓኻ ክትከውን እያ ኢልኒዩ ዝረገፅካ ምድሪ ንዓኻ ክኸውን ኢልኒዩ ከምዚ ኢለ ንእግዚኣብሔር ብፍጹም ልቢ ስዒበዮ ድሓር ድማ ከምዚ ኢልኒ ኢሉ ቅድሚ 40 ዓመት ተዘርቦ ቃል ወዲ 85 45 ነይሩ ናይ ቅድሚ 40 ገለን ዓመት ዘኪሩስ ክወርስ ኢሉ ከምቲ ቃል ኣምላኽ ዝበለካ ከምኡ ውረስካ ኢሉ ኢያሱ እግዚኣብሔር መስከን ክብርና ኣምላኽ ስለዚ ቃል ኣምላኽ ንሓዞ ኢና ራብዓይ ወዳ ኣለኹ ራብዓይ ናብቲ ዝለዓለ መንፈሳዊ ህይወት ናገስገስና ክንከይድ ዝገብረና ድማኒ ትግሃት እዩ እግዚኣብሔር መስገን ትግሃትን ፀዓት ናይ ትግሃት ሕልፍ ዝበለ ነገር እዩ ግን ነታ ትግሃት ክንሪኣ ኢና ፀዓት ድማ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ግን ንፀዓት ዝኾን ግዜ ከም ዘይብለይ ስለ ዝፈለጥኩ ክሳይ ንሪኣ ኢና እታ ትግሃት ግን ክንሪኣ ኢና ትግሃት ንሰብ ክብርቲ ገንዘብ ኢሉ መፅሓፍ ምሳሌ ንሰብ ክብርቲ ኣብ ህይወትኩም ትህኪት ሓጢኣት እዩ ባይሰወይ ንእሽተይ ዋላ ንእሽተይ ክትገብርዎ ዘለኩም ነገራት ማይነር ነገራት ናይ ገዛ ዕዮ ድዩ ወይ ገለገለ ትህኪት ክስማዓኩም ከሎ ከይተፍቅዱ ትህኪት ንዮ በሎ ኩሉ ግዜ ትህኪት ንቁልቁል ክትከይድ ስለ ዝገብረካ ማለት እዩ ኣምላኽካ ናብ በረኽቲ ክንድይብ እዩ ዝደለየና ኣሜን ዶ ክሰምዕ ስለዚ ትግሃት ትህኪት ኣንጻር ትግሃት እዩ ትህኪት ዘበለ ኩሉ ካብ ህይወትና እንታይ ክኾን ዘሎ ክውገድ ትግሃት ግን ንሰብ ክብርቲ ገንዘቡ እያ ኢሉ ክቡር ትብልዎ ነገር ተረአ ኣሎ ካብኡ ሓንቲ ትግሃትኩም እያ ከም ክቡር ገንዘብ ከም ክቡር ወርቂ ከም ክቡር ዕንቂ ትሕዝዎ ነገር ተረአ ኣሎ ትግሃት እዩ እግዚኣብሔር ይመስገን ትግሃት ቀንዲ ነገር እዩ ትግሃት ናብቲ ኔክስት ሌቨል ክትከይድ ዝገብረካ ዓብይ ፅቡቕ ዝኾነ ኣቕሓ እዩ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ኩሉ ግዜ መፅሓፍ ቅዱስ ንምትጋህ እንታይ ትግበሩ ኢልና ኣሎ ኣይትተሃከ እዩ በቃ ክትተግህሲ ኣይትተሃከ ትህኪት ብስም የሱስ ካብ ልዕሊና ይቀንጠጥ ኣሜን ክሰምዕ ትህኪት ዘበለ ቁልቁል ናብ ቁልቁል ዝወስድ ዘበለ ትግሃት ግና ናብ ምቅፅፃል ይወስደካ ንምትጋህ ኣይትተሃከዩ ብመንፈስካ እንታይ ግበሩ ስለዚ ትግሃት ናብቲ መንፈሳዊ ምቅፅፃል እዩ ዝወስደካ እናተቐፃፀልካ ብኡ መጠን ድማ ብኤክሰለንስ ንእግዚኣብሔር ከተገልግሎ እዩ ዝገብረካ ማለት ክብሪ ንጎይታ ይኹን ትህኪት ሸለልትነት ይርክበሉ ዳሕራይ እዞም ኩሎም እዚኣቶም ኣብቲ ዘለናዮ ስታክ ክንኮን እዮም ዝገብርና ከይንውስኽ ከይንብርኽ እዮም ዝሕዙና ማለት እዩ ነዚኦም ሕጂ እንታይ ክንገብሮም ኣለና በቃ ከነልግሶም ኣለና ኩሉ ግዜ ክንተግህ እዩ ዘለና ትግሃት በቃ ኳሊቲ ናትና ካራክተር ክንገብሮ ይግባአና እዩ ለይቲ ምትሳዕ ምንቃሕ ምንባብ ምግልጋል ላዕልን ታሕቲ ምባል ብቑሪ ብፆም ብኩሉ ነገር በቃ ትግሃት is very important ክብርና ኣምላኽ ኣምላኽ ዝቐረበልካ ነገር ሰኣን ምትጋህ እንታይ ክትገብሮ ትኽእል ኢኻ ክትስሕቶ ትኽእል ኢኻ ሸለል ክትብሎ ትኽእል ኢኻ
معرب 18 تقسلست إياسو اتاختما تهاجر كل حيزوما آتيوم مالتي رستم زي تقبلوا بزحاتنا قدات إنها لو سقيلهم كف فيلم أرادي تقوم لك إسرائيل إياسو تسيو تسويعهم نمنت ياخم تاجابير أملاك زابوكم مدري خيركم كي تورسوا شلل تبلو زلهم لهم تجهبا كيدو قال أكبروا أملاك زدالو نجر أملاك زقربوا نجر سأنت جهاتك كبخرك يقل هكاي إيدو ناب صحلي يتوامو ناب آفو مملاس انت قبريلو يسأنو يلو بقى أبتي صحلو كهذا لا تاف عميقا كهذا لا ملا من ناب آفيسي أس كدوا يبل مالتي أبتي يخوينو مالتي تا عينت بيسوس سمتكيت أزي خمجانو أب صحلي أتي كنسي بقى أبا حسيسي يبل مالتي بيسوس سم بلالو أمين سمع زي كمان نمسب بسم يسوع كريستوس تايخون يلقس بقى بأفتها بقراتها كاي كيدا ستطبب رخب كيلو مثالي كل قراتو قط مليوت من فرسو كندينا قراتها بكيلو بقى من نقر نح بقى نزخرم دمس حلفه اب حاجه جزي كنت اخبر كل من كو ايركبني خا نفسها كاي حرر تبلو ما انت تقبرني يالو اي تركبني بقى حرر الكاسي افكا هايلوسي هايلو يزترف اي ترك مغنياتو بغيزي سرح سلا زي تغاخا سلا زي وفركا سلا زي عيخايو صاص نغرم تخونسي بحاجه انت يقبر مغبو صاص علمي يخنيو حيدات سمونات يزنبر كنبرن كينبرن ايفلطن كن يدالو بقى يتغه بروغات حواتي املاح قربا خلو كنرخبو منتي تغات لينا امين سمع هذا غزي كم زي تصلينا سلان رخبنا املاخسي اني تايم كم دريتنا نو املاخ بتتركبوا غزي تغينا خندليلنا عند حردا زي تغينا بتزدل خايو نسخا غزي خي ترخبوا تخل سلا زخوناي اي نو نغا خاتكم زمال اختين ايش كبد يبدي اتاصم من صلاتنا قنينا يتفكسلنا ايش كم زغم انا حج خمطك يعدل خبرنا املاخ يكون ستريتش ايز قبرك هذا اللوك ختمتت كتب نابتي زي بصحك هايو ختبصح ختزاناق عيد لك انا حج كبرنا املاخ يكون امين سمع ملشكا ناب لعلي كتكيد من تجابير سلازي تقهات نسب انتها كبرت غنزبيا تقهات بزعبا تقهات ملو معد خنزارب نوعنا حوا كنغينا كن از طراي كتحزوكم تقهاتنا نابت منفساو لبلنا سلازتونا كل جزي تقهات مسانا كخون يقبا نايمودات هذه أخبركم ما كخيدة نايمودات هذا ما تصوم يخبرنا تصوم ناب حدا حدش ليفل نادي بكاي بس تصومكم قصري أبزنا بركم أي طرفنيكم نابكال ليفل اندادا يبكي خاتخيد تصوم ببهاريو زي تقبر حدش منفسه اتموسفير يزخفتلك ناب حدش ليفل يدي بكا حدش دقاي يزخفتلك منفسه ريفايفال يتسالك تصوم كل غزي تصوم قالك اب حدا زي لمدكايو زي تمكركايو منفسه هواهو يزت وكا خبرنا املاخ يكون عندوي باستر موسى ينبو نيرو اب اسياس 50 شومنتن بزعبات صوم كزارب كله اتتخكلنيا صوم نسب ابيوت زمصلو بركات ينغرنا يرو ينغرنا يوم تايو برهان كان تخغبريو كمو غحتا خوصيو صلمات كاخا دمو خوني لእግዚአብሔር መስገን ታይ ማለት بقى እንዳገስገስካ ናብ ብርሃን ነገር እናአተኸኻ ጸልማት ዘበለ ኩሉ ካባኻ እናርሐቀ ይዝኸይል ክጾም ከለኻ ናብ ሓደ ለቨል ኢኻ እንዳደየብካ ትኸይድ እግዚአብሔር መስገን محوايكا قلطيفو انت خغبريو كبقوليو محوايكا يبقول منفساو محوايكا سغاو محوايكا مينتال محوايكا فاينانشال محوايكا كل قطباو نغركا نحوي زغيل ازي كابتي صوم اندهبنا زغيل صدق خادماني ابققن ميخا انت خغبريو كخيد እግዚአብሔር መስገን صدقها ققن ميخا ناتي كونت اوكي ققن ميخا كخيد ايلو كبر እግዚአብሔር دما انت خونيو دجانكا كهونلكا ايو خايلو እግዚአብሔር መስገን املاخسي بخبرو سنتاي خونكا دجان يخونكا مانم بقى كاتو زيكل كدفرو زيكل وحس بوتا يخون بقى يفطرلكا እግዚአብሔር دجان مالتكو حرام مريت كوينو بقى مانم كاتو زيكل بوتا كوينو كاو نابكال بوتاتات كمدليتكا كتكدلو تخيل بوتا ميليتاري وري زارب دلو ود غبر حوي كبرنا املاقن تخكل الله خمسه لو خدما فلت እግዚአብሔር بارخ
ከምሪ حق ደጀን ውሑስ ቦታ እግዚአብሔር ይመስገን ደጀን ማንም ጸላኢ ከርክቦን ከአትወን ዘይክል ቦታ እዩ ደጀን ካው ተበጊዝካ ብዙሕ ነገራት ናብ ብዙሕ ቦታታት ክትከዘሉ ትኽእል ቦታ እዩ ስለዚህ ደጀን ካሲ ክብር እግዚአብሔር ክኾነልካ እዩ ክብር አምላኽ ደጀንካ ክኾነልካ እዩ ታይ ማለት እዩ ናብ ሓደ ዝበረኸ ነገር ኢኻ ተኣቱ ዘለኻ ማለት እዩ እግዚአብሔር ኩሉ ግዜ እንታ ክገብረካ እዩ ክመርሓካ እዩ ድንግዝግዝ ኣይትብልኒ ኢኻ ኣይፀልምተካን እዩ ናበይ ትኸይድ ኣይትደናገርኒ ኢኻ ዕሽነት ዘይብሉ ህይወት ኢኻ ትመርሕ አምላኽ ኩሉ ግዜ እንታ ክገብረካ እዩ ክመርሓካ እዩ ነፍስኻ ኣብ ምድሪ ኣጻምእ ከም ሰተየ ኣታኽልቲ ክትከውን እያ ኢሉ كما يزينصف عينه ما يدمات كونها كل جزء دفر في الماء እግዚአብሔር ይመስገን ዘይውዳ ነገር كله ካዩ በቃ ሂደት ከይዱ ደው ዝብል ዘይኮነሲ ስቂሉ ዝቅጽል ነገራት እና ሃለው ካይ ዘሎካ አሜን ክሰምዕ አምድራ ጻም ነፍስኻ እንታ ክትገብርያ ክትጸግብያ ከም ሰተይ ኣታክልቲ ማይ ክትከውን ኢኻ ከም ተዓይኑ ዘይነጽፍ ዓይነ ማይ ክትከውን ኢኻ ደቅኻ ነት ናይ ቀደም ዝዓነው እንታ ክገብርዮም كحدوس يوم نداق فرصات معرية من قد تبيلك كتسمعها ناتكا جنريشن كي ترفع يبارخ بقى لايفك هيوتك نجرك أبتزل على ندخون كي خد آمين كسمع لذي እግዚአብሔር አምላክና አናዘለ ወኩሉ خبور ነገራት እዚው በዞም ኩሎም ዚአቶም ከአኒ ናብኦም ዳደየምና ክንከይድ ይደል ስለዚህ ጾም አስዩ አገዳስ ነገር እዩ ማንም ክርስቲያን ክጾም ይግባይ ናቱ ናይ ፐርሰናል ላይፍ ጾም ክሎ ይግባይ ዘይጻውም ሰብ ብፍላይ ብጥዕና ምክንያት ጥራይ እንተ ዘይኮይነ ማለት ዘይጻውም ሰብ ሲ ኣብ ማእኸልናሲ ክህልወና ኣሎ እንተ ወሓደ ኣብ ሶሙን ሓደ ግዜ ሰብ ክጾም ሲ ይግባይ እንተ ወሓደ ማለት ክንጾም ይግባና ጾም ግና ፐርፐዝ ኣለዎ ኣምላኽ ብምድላይ እግዚአብሔር ይመስገን ጾም ማለት ብዛዕባ ሓደ ፍሉይ ዕላማ ናብ ኣምላኽ ምእንታን ክትቀርብ ምስ ጸሎት ሓዊስካ ትገብሮ ኣዝዩ ዓቢ ነገር እዩ ጾም ማለት ድማኒ መግብኻን ነገር ካን ኩሉ ክትገድፍ ከለኻ ንእግዚአብሔር ታይቶለኻ ካብቲ ዝበልዑ እንድሰትዮን እዚ ጉዳይ ያዕበኒ ኢልካ ነገር ካን ኣብ ኣምላኽ ከተርእዮ ከለኻ ትገብሮ ነገር ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ዶ ለዚ ክንጾም ከለና ደይክፈቱ ማዓጹ የለውን ክንጾም ከለና ዘይናኣትዎ መንፈሳዊ በረኽታት የለውን ክንጾም ከለና ኣብ ሓድሽ ነገራት ኢና እንመላለስ ኢየሱስ ጎይታ እዩ እዚ ቤተክርስትያንሲ እዘን 21 መዓልታት ክጾም ከሎ ኣብ ሓደ ፍሉይ መንፈሳዊ ደረጃ ኣትይሎ ማንም ከዓጽዎ ዘይክል ደገ ተኸፊትልሎ እግዚአብሔር ይባረኽ ነገርና ብዙሕ ነገራት እግዚአብሔር ቃኒዎ ሰሪሕዎሎ እግዚአብሔር ይመስገን ጾም ከምኡ ስለዝገብር ስለዚህ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላኽ ይኹን ክንጾም ከለና ሊፍቲና ነኸውን ታናይ ግብረ ሐዋርያት ክጾምን ንአምላኽ ከገልግሉን ከለው ንጳውሎስን በርናባስን ናብቲ ዝፈጸውዓቆም ዕዮ እንታይ ግብር ለይሉ ፍለይለ እንታይ ማለት እዩ ኣብ ጾም ዳይሬክሽን ኣሎ ኣብ ጾም ሓድሽ ምእታው ናብ ሓድሽ ነገር ምእታው ኣሎ ከምኡ ኢኻ ትኾን ስለዚህ እግዚአብሔር ይመስገን ናብቲ ዝለዓለ መንፈሳዊ ጽፍዒ ምእንታን ክንበጽሕ አምላኽ ይጽውዓና ኣሎ ዘይምዕጋብ ሰናይ ይሕልና ትንቢታት እምነት ቃል አምላኽ ትግሃትን ጾምን እናወስኽና ገጽ ጎይታ ደጋጊብና ክንደሊ ኢንካሬጅ ይገብረኩም እግዚአብሔር ይመስገን አምላኽ ድማኒ ጥዕምኩሞ ሪኢኹሞ ኤክስፒሪየንስ ጌርኩሞ ዘይትፈልጡ ዘገርም ነገር ኣብ ቅድሚኹም ከርእየኩም ጎይታ ይባርኩም ንጸልይ ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን አምላኽ ንዓይ ጽቡቕ ኣለዎ በል እግዚአብሔር ይመስገን ጎይታ ንዓይ ሰናይ ነገር ኣለዎ እግዚአብሔር ይመስገን ግሩም ነገር ኣለዎ ተመጣጠር ጥራይ እግዚአብሔር ይመስገን ስትሬች ጥራይ ግበር እግዚአብሔር ናብ ሓደ ህልም ዝበለ መንፈሳዊ አትሞስፌር ከእትወካ እግዚአብሔር ዘይትመለሰሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ግሎሪ እግዚአብሔር ወይ ነመስግነካ ኣለና ክብር ንዓኻ ይኹን ጎይታ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ሃሌሉያ ታንክ ዩ ሎርድ እግዚአብሔር አምላኽ ስለዘእተኸና ክቡር ቦታ በዘን ጊዜያት ዚኣተን ጎይታ ናብ ሓደ እግዚአብሔር መንፈሳዊ ጽፍሒ ስለዝኣተና ኣብዘን ዝሓለፈ መዓልታትና ነመስግነካ ኣለና ክብሪ
نبكالنا እግዚአብሔር አምላክ ክብር نبكالنا እግዚአብሔር አምላክ ሕጂውን ጽቡቕ ነገር ኣሎ ካና عنا እግዚአብሔር አምላክ መልሽና ክንጸማካ እግዚአብሔር አምላክ መልሽና ክናፍቀካ እግዚአብሔር አምላክ መልሽና ክንደለካ እግዚአብሔር ሃረር ክንብለካ እግዚአብሔር ክንናፍቀካ ጎይታ ሃሌሉያ ኢየሱስ ቤቴ ካለ ሙሉ ነው ይበቃኛል ሙሉ ነው ይበቃኛል ሙሉ ነው ይበቃኛል መንፈስ ቅዱስ ቤቴ ካለ ሙሉ ነው ይበቃኛል እዚ ጥራይ እንዳረኸምና ክንከይድ ንዓና እኹል እግዚአብሔር ይባረክ ሞርዛን ዒንቲ ሞርዛን ዝብላዕ ሞርዛን ዝስተ ሞርዛን ዝጥረ مورزان زقعبت كالع نقرات احنا تكزابير زرائيلنا ناو متاوي هاللويا بتشا يسوس بيتك قال ملنو يبكانيا ملنو يبكانيا ملنو يبكان منفس قدوس بيتك قال ملنو يبكانيا ملنو يبكانيا ኢየሱስ ቤቴ ካለ ሙሉ ነው ይበቃኛል ኩላትና ኸብሰለና የተሰና እግዚአብሔር ይበቃኛል ሙሉ ነው ይበቃኛል መንፈስ ቅዱስ ቤቴ ካለ ሙሉ ነው ይበቃኛል ሙሉ ነው ይበቃኛል ያማረውን መዝሙር ያማረውን ዜማ ገና ዘምራለሁ አልጠገብኩም እኔ ያማረውን መዝሙር ያማረውን ቅኔ ገና ዘምራለሁ አልጠገብኩም እኔ ሞዳታ አስኬዳውኩም ዘርጎም ሆነ ዝጎይታ ዘባረኹ ወስኪ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ቤቴ Thank you Lord Thank you Lord ነመስግነካለና ነክብረካለና ሃሌሉያ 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 ንስኻ ናይ ስጋና ናፍቆት ናይ ነፍስና ጽምዓት ኢኻ ሃሌሉያ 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 ናብ በረኽታትካ ኹሉ ክትነይበና ክትውፅኣና ሃሌሉያ ክትስሕበና ክትጎተና ስለዝፈተኻ በዝረፍ ድዚ ነመስግነካለና ክብሪ ብስም ኢየሱስ ክርስቶስ ንኣኻ ይኹን እግዚአብሔር ኣምላኽና ሃሌሉያ ሃሌሉያ ንሙሴ ደይቡ ናብቲ ርእሲ ኣኽራን ድማ እንታይ ኢልዎ ናኣ ኢሉ እግዚአብሔር ጸዊዑ እግዚአብሔር ይባረኽ ሎሚ ብስም ኢየሱስ ክርስቶስ ናብቲ ርእሲ ኣኽራን ምውፃእ ይኹነልና مدياب بسم يسوع كريستوس يغنلنا أبو منبر أبو ممللاس بسم يسوع كريستوس يغنلنا نزل على أملاك قدوس እግዚአብሔር أملاكنا بقويتا بكريستوس يسوع سم دايمنا نمسكنا كالبنا كل خبري كل مسكانا بسم يسوع كريستوس تتقليلنا أغان بين خايخون قويتا مملسنا ناغا خندلي مملسنا ناغا خنتم مساخا خنملالس أبرختي እግዚአብሔር أبو خنبر كنملالس سلت ردعنا بتصقى سلت تقبلنا نمسكنك كالونا بزما أنت زي سلا زخونا نجر كله ناغا مسكنا نكبرني خون እግዚአብሔር أملاخ يبارككم سأكو يبزحلكم سلام دما يحفكم قصو يبرحلكم أبتغدو زبل كله موقس እግዚአብሔር كبر እግዚአብሔር يقدم لكم دقيتات صلاتكم كله باسم يسوع كريستوس ورسو برهانكم مملسو يدمق እግዚአብሔር يبارككم بسلام كيدو እግዚአብሔር يبارك ناخذكم كلكم እግዚአብሔር يمسكن ام ميديا اغلغلوت كتغلغلوت داري ناهوم وين